بزسكا ولا كل هذا نفس نتسوى كنا نبكى مهارنا قدس ولدك زي بلا أنت مسكسبت صلي كما زبلوا قدوس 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 እግዚአብሔር أملاكنا زنبركا زلخان كل عليف كارمان زل عالم تنبر كم مسراك سام عرب كم سمين سعد بوب سم كان زل عالم تمسكن يكون سلام لغنتكا سلفت أرينتكا سلقويت النتكا سلنكسنتكا سلام ملكوت النتكا قدس እግዚአብሔር أملاكنا نخبركا نمسكنكا نقلقلكا نقزعكا نسجدلك لنا ساعات معلتي زبارك لنا نسخاف أمو ساعات زامشد دي أن ساعات زالتي دي عند ما بارك لنا صومنا تقبل لنا النبيات كم تقبل كلهم معنا ما تقبل لنا سخات ريو سخات تقبلوا صومن صلاتن سبايين قبر لنا نعاخا قويتا تولدوا لب زدالو صوم قبر لنا نعلم سلام نزازل لنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا أما نقولنا سلام حبلنا بحمام زلو فوصلنا بحزن زلو صانا نعلنا تيجنقهم زلو هو اللهم سميم زلو نسعيهم بسقام نفس التواصل تحيهم فعز ولا عكبهم أبصابان زلو دما مسترف طلنا وفيرم زلو دحن يتولنا قشم زلو دما دحن ملسلنا كلهم وليدنا نعبيهم زلنا باركا قديس كعبيلنا بنادينا قدس رنجل مريم عمالاد النت بناي ملعب ترادانت بناي نبياتنا هورياتنا صادقان سمايتاتن صلاتاي تفلينا كم تنهوريا زمهر كايوم أب سمايات نبر ربنا نبلنا نسوعك لنا سمكاي قدس منقصات مصاف غير كان تاب سماي كومد ما أمدريخون علة تنجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عوسانا دقلنا كفادغنا نمبر فتناي تأتونا منقصتنا حيلين كبر نزل علمنا تكايما عمينا زت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله لنا غدنقلي في بسقافون دنقلي في عدا إجابير صباحت قويتا سراوي سلام لك الله نسفكان نسبرفتيقي فركر صوم برقي أمل تسعقا إجابير مسافئي أوفس تدس بلكي حاتياتنا خسري لنا نفتو الدقي يسكرسوس منتانا محرت لمن لنا أمين نفتا ويشريك زينام لكرم راني يسكرسوس كان لك كان سريات يردم ساسي أبسا ولو بركساتي ورانا انتماوية كانت وعيد يكونات وران سارق سنات بس مكم يكون فتانون صاني يرسي نسبوان سمات اجزيو مهار النكروسوس مال عصر تغلت جي مهار النكسوس جي مهار النكسوس جي مهار النكسوس زيو مهار النكسوس جي مهار النكسوس جي مهار النكسوس زيو مهار النكسوس جي مهار النكسوس جي مهار النكسوس زيو مهار النكسوس جي مهار النكسوس جي مهار النكسوس زحلفه محرنا بزمص حلونا فافن منفس قدس وانت اجزتنا مريم مهار النكسوس مال عصر تغلت بنت اجزتنا مريم مهار النكسوس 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 إذا سعزيا من بارسجا قويتانا يس كرسوس هم مقابر المفس أمتا ساعات معلتنيا كمون دكاسام سالمس لزخونات كمول داتا جزي عد مسب تغصر ناي مسجانات علوت سناي نجر نزجبر لنا قرب حالي زي أبي ربون قويتنا هم لغنا مدحنا يس كرسوس نمسكنا لنا صورنا ردينا نحلونا نقربنا تقبلنا تمعقبلنا نطعنا ساعات زعونا بصحنا يحجم مزعد السؤال زيان بكل زمان وقتنا بفسم سلام كلنا كل زعزي أبرام لغنا لمن لنا وقويتانا جابير كل تحزابون قويتنا ملغنا مدحنا يس كرسوس لألو كل قبرن من تقول قبرنا وش تقول قبرنا مسكنك لنا سلسور كنا درد أخلنا تحلقنا نبخاون سلسة قرب كنا تقبل كنا سلسة عب كنا زتنا خلنا ساعات يوم سلسة خلنا مسكنك لنا وقويتا يقرب لنا ومفكر سب سلسة لمنك لنا كم محرد كون دل لنا نزعد الصلاة زيان كل زمن وتنا نعقب بالفعل بفسم سلامكم بسمع بنا كل قناتين كل مكران خبوا قرن زخنة كل قبر سيطان مخرق في عصوات الملا على السلام أقويتا كبير كاب كل حزب خونا رح كاب زري عبزز لنا يبوتاونا رح تتعامل زحيشن عزز لنا تمنن عن كربيتين كل حال سلام كرق السلطان زعب كنا نسراغا مخا كل خفاد حننا بالهنا نبرنا فتنايت أتوانا حد ودخا قويتانا أملقنا مدحنا إيس كورساس من تفقر سبيل بزقبرو محرتني قلتان مساقا معرم حوام زغنا منفس قدسين سجانا سلطان بؤذل لك من كل ساعة نزل علم أمين ناين السحة مزمور حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راقا بساي دمسس كابا بساي صبيك عصبني كاب حتياتي وين عصريني أنا بساي فلت علقم ما حتياتي كل بزيب كلمة أيو
بزرباخا صادق بفردخا ونصونكا تركب سعان نعاقا تراي بدلكو أب قدمي خا أكي قبركو نبع بساط ولدكو نيكا بحاتيات أنا ستني نون حق أو اشتغاتلو لي أبو انتو محرني انت بس أرسو سمع الزاز ريني كبرد كسعودو صابني تنزغت كد كاين عصم تحق وساس بحاتانا حق وسنا اسمعني كذكا بحاتياتي كبلو نوزل عبساوين دمسسو وعملاق صوري لبفت على الليش أنا منفس كاوش تحدش كابقز كاي دربينا حق وسمد حان كامل سلي فقادنيا منفس وندقفن ما قد خان مفرس خمرم إيه حتى أنا بقاكم لس يوم أملاك ملعني كابلا دم أنا كفني لسانين تلقى ألير كتب له إياه ويتا في مسجانا خنا قرصانا فريق فت مسوات بلا كاني تزي كونس مطربك مكانيري مسوات مراريت وقوني خام مسوات أملاك سو منفسيو وأملاك النسورون كنت عند بايت نقوني خا سيم تلقى خاصة ناي قبر الله مكاتات يرسالهم وندا مسوات صدق بزحر مسواتي بمل مسوات باك بلا كايشو عم مسوي خارح وعرب الكايون هللويا صلاه جزير قاس نبرسنت بسين املاخين مسغانا قبلو حاتياتي كحد قال لك علمنا الهوت يسمع لنا أبنا مزمور 230 أبنا بملاك سلام مزمور 231 دكتور تقاب مزمور 232 أنا خب صحيح مزمور 233 أبنا بملاك سلام مزمور 234 دكتور تقاب مزمور 237 ممهر سارة مزمور 238 أنا خب صحيح مزمور 241 أبي ملاك سلام مزمور 242 أبغاش تسفهم مزمور 246 دكتور تقاب مزمور 247 ممهر سارة مزمور 248 أبونا بغاش تسفهم عاويلكم كتاب سهلناهم تام وداتا 248 هراي 248 حبتنا رزنت عاويل كتاب سهلناها إيش كم يمسيهم እግዚአብሔር ይመስገን كابتوين أوكي اسمع والمنفس قدس مزمور 248 هالليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእኽቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማየ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ
نسم እግዚአብሔር يمسكنون زلعلم عقمهم زي حلف حق خاهابهم نእግዚአብሔር ካብ ምድሪ يمسكنو أتم جبلاتات بحرين معمقن كلهم أتم حاون بردن أسحيتان جمن قالوا التسلطوه بولان أتم أخرانن كربيتن كلهم فريتي أعوامن وحدتاتن كلهم أراويت كلهم انسسان لمم التبلون نفرتي أعوافن نقستات مدرن كلهاتكم أحزابن مسافنتن كلهاتكم فردتي مدرن أقبازن قرازتن عبيتي مسناشتو سمو بينعن لعليو قرمو أبلعلي سماين مدرن إيمو نسم እግዚአብሔር يمسكنو نهزبو قرني العلي سلازي كلهم قدسانو دقي إسرائيل يتزغربو هزبي يمسكنو الله هللويا هللويا امين هللويا. باش تسفى مع اللي برنا ولو باش تسفى منجل القاسب صحيح ماشي منجل القاسب صحيح باش ቅዱስ እግዚአብሔር አምላክ ጌታ ሰራዊት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ከቁጥር 25 ክሳብ 32 ነው ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ እዚ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ንጽንዕ እስራኤል እውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ መንፈስ ቅዱስ ካህን ኣብ ቤተ መቅደስ መጸ ولدنة ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ መስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቐፎ ንኣምላኽ እውን ከምዚ እናበለ ባረኾ ኦ ጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ካብ ኦሪትን ካብ ነቢያትን ሓንቲ ቃል ካብ እትወድቕ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል ኦ ክርስቶስ ኣምላኽና መስሔር ኣቦኻን መንፈስ ቅዱስን ለኩም ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣለና ኣሜን አሜን። ቃለ ሕይወት የስማዓልና ክፍልታት ጸሎት አቦና በመልአከ ሰላም እንሆ ኣብ ቅድሚ ትቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብቲ ምግጋይ ተወሪጫላ ወሪጫላ ታስእሊ ታሽሙ ብላ እጀኸ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዙሕ ሓጢኣተይ እርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግንከ ነፍሰ ጌና ኣብ መሬት ነብሪ ካብ ኣለኹ ዝተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ካሞ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስትኺ ተንሲኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ወኣምላኸይ መሓረንን ኣድሕነን እናበልክ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወልድ መንፈስ ቅዱስ አሜን። ቃለ ሕይወት የስማዓልና ኣበይ ዶክተር ጽጋብ ጥዕመኩም ደኸውን አብራይ ተመን ሰባት ሃራይ መምህር ሳራ መዋዕል ሰብ ዘይውዳእ እንደዝኸውን መምህር ሳራ ሚት ይኹን ዘለኽን ሰማዕና እንተሊኽን اوكي حرة حسب قل ما نزل ሃራይ طب زي ودا زي عالم زي عكان زي العالم زنبر انت زخونسي نفسي نصور زخونة مخنيات مهلوك نيرو جنك اتتصيف زخونة تقباراتكن اتهم كيكن اب قدمي اتي حقنيا مسغلا اب ارات حتى تسطيحكي اب تشللتنيان كدائن سغاخ خلخي انتايو تتهبيو ملسي او كريستوس املاخ بتأزيز زفره
فردخا أسنبد نتزب زل على ماي فردخا انبركخ بت ملكوتاوي نتبراقوي برحانكا انقطقط ኣለኹ ኣነ ህሱም ድኑስ ኣብ ኣራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃቕኹ ኦ ኣምላኸ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለ ይብል ኣለኹ ይዜኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ኣሜን ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕሊናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካበይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነብሰይ ብኸንትነት ኣዝዩ ሃልዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቓሕን ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት ትልምንን ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ጸሎት ይቕጽል ኣቦና ብመልአከ ሰላም ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ወኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለዓለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ዓይንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ብእዋኑ ምግቢ ትህቦም ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላዊ ሰናት ምድሪ ይስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓልየት እዚ ንዘለዓለም ተድሕነናን ታዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ሓቅነትካ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ኦ ጎይታ ንዓይን ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታይ ንዓኻ በዲለ እየ መማሓረንን ንነፍሰይ ኣድሕና እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቅናትካ እዩ እሞ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ብፀፅብ ሓቅነትካ ድማ ለይተለይቲ እዘንቱ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቃለ ሕይወት ይስማዓና አቦና በቀሽ ተስፋው ወስሉስ ቅዱስ ቅዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስእ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ብየማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ዘለዓለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይፀብጥበልና ኦ ጎይታ ኣበሳና ይቐረበለልና ኦ ጎይታ ንሕሙማት ህዝብኻ ብፅሓዮም እሞ ምእንተቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ንሕሙማት ህዝብኻ ብፅሓዮም እሞ ምእንተቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ንሕሙማት ህዝብኻ ብፅሓዮም እሞ ምእንተቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ከዓ ነብሶም ኣዕርፍ ኦ ካብ ሓጢአት ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢአት ዝኾንካ ጎይታ ርድኣና ልማንናኻ ተቐበለልና ክብርን ምስጋናን ፍጹም ማዕረግ ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኣሜን ኦ ጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ሰማያት ትነብር ኣቦና ካብ ቅዱስ መንግስትኻ ትምፃእ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበድሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደለና ብሰናይ ሕደገልና ካብ ኳልሕንና በረኸት ኣይተትወና ሓይልን ክብርን ዘለዓለምና ስታይማ ኣሜን ኣዴት ሰላም በክልና ክድንግል ስለሆን ሰላም ስብረት ይኸፍ ለማህፀንኩም ብሩኺ ወምን ተጸጋ እግዚአብሔር መሳኺ ወፍሱ ድረስ በልካ ኃጢአትና ንኽሓድ ገነና ፍትወደ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ኣቦና ሓብተና ሕይወት ሓድጉ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም እሺ ቦና የማሜልና
مسغانا نقدست دنجل مريم او قدست ملت تصقا كل كيزي دنجل زخونك ولاديت املاخ عد كريستوس سلام نبلكي من حاتياتنا حد قلنا نفقر ودخي صلت عرقلنا يسوع كريستوس املاخ ناز ولد كلنا قدست دنجل سلام نبلكي نحاتيات نفسنا حاديقو خمحرنا نبغيتا لمنلنا او قدست دنجل مريم ولاديت املاخ نزار سب انتي اما لاديتنا ودخي يسوع كريستوس بحدقات حاتيات كتصقونا لمنلنا وناي حق نقست دنجل سلام نبلكي ونا أماني الأملاخ زولد كلنا خرعات زرئي سلامتا نغربلكي ودنجل بقويتا يسوع كريستوس تأمنت أمالاديت حاتياتنا من انتي كحد قلنا تذكرنا آمين آمين قال هو يسمع لنا آمين قالي وتسمع لنا بنا آمين أدينا إلسابيت مأتوي صلة هيمانت مأتوي صلة هيمانت تسمع له هو سمع له صبغ سمع له بس أؤد حقنيا برهان نخبركي وقدس دنقل مداديت أملاخ مدحن عالم سلز ولد كلنا مزيوخ عن نفسنا سلزد حاننان نمسكنكي أبويتنا نقصنان مدحانينان يسوس كريستوس كبرين عخايق النسان هاواريات مقصهم نسمعتات أخليلهم نزعدقان عللتأو نبيت كريستيان صنعت نحاتعان حدقات بحادث ملكوتو سلوس قدوس نبسر نسجدلون نبخبرون أويتنا محرنا بارخنا آمين آمين قال هو يسمع لنا حاونا ساميل ناي هيمانت صلت نخلو بزحازة سماين مدرن زرقن زيرقن بزفترة بحد እግዚአብሔር አብ نأمن بحد قويتا بإيسوس كريستوس علم كي تفترم سؤهلو زخن ولد أبو هدو نأمن كاب برهان استرخب برهان كاب حق إني أملاخ استرخب حق إني أملاخ استول دنبر فطر زي كونه ملكوت مسأب معرض خونه كل بو استفترة بزيكو قنا أبز مدر زلو يخون ويساب سماي زلو من استفترة يلبون من تانا من تسب من مرحنا كاب سماي زورده بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقال بسه سب كونه ما بزمن بينتنا وبيلاطس من تانا تسغله حمامه مكرا مسقل تقبله موته تقبره اب قدسات مصحف خمسه صحفه اما برسالسه معالتي كموتات تفلي تنسه بخبرنا بسمايات عرقه اب يمن ابو تقمطه كم بحدش دمان هيوان الموتان كفر بخبرخ مصيو منغستون موداتا يبلون ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕርገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለኣለም ዓለም ንመፅእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን آمين قال هو يسمع لنا أبا شكرا لا يسامر حنا وقويتا طلبنا سمعها حتياتنا حدا قبلنا كريا لايسون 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ምሉኣትየን ወን ኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሓረና ወጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይከኻ ረዳእ የብልናን ወአምላኽ አባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ እቲ ምፍላጥን ዘይፍላጥን ዝሰራሕናዮ
سورون قدون زخنا حتياتنا من زتي قبل علينا زسمة دس مكايلكا وقويتا يقرب لنا وقويتا كم حرت كذا أمبر كم تكبرنا أيكون وقويتا كم حرت كذا أمبر كم تكبرنا أيكون وقويتا كم حرت كذا أمبر كم تكبرنا أيكون وقويتا بقعة كبرنا بمسكنا كم زلنا خنص اللي بسمايات التنبر ربنا سمكاي قدس من استغاث مصاف أركا كم تاب سماي كم ما مدري يكون نعلة نجيرنا لو ما بنا نحنا نزود لنا بدلهم كنت حدنا لهم بدلنا نفسنا حدا قمنا توقفوا أدحنا نام بلا فتنا يتونا من قصة حايل كبر نزل على الناس كاي ما من الدينار سنت الماريا نقول جبريل ملا سلام لك اللهم بعنا خير اللي خمس لهم من اللي خير الجابر بيت سلام لك اللهم نسخوا نسبر فيه لما هتنكم بلغي وهم اللي تتقدر جابر مساقي وفسد ليش بلكي هتياتنا أنا حال قلنا فتوى ده يذكر صوص من تانا محرت لمن لنا آمين الخير باشي معنا عين الساعة صلوات أو قويتا بزا معلت زيها أو كن مخاب تكباركم بقال حسابكم بكل واسات نازل حتى أنا أيوه إصغار وحرحون مفكر سبن سلازخونكا من تتقدس مكالكا تعرقنا نحدق لنا وأملاك بسلام كن حدر سلام أبتيتها بنا أبزانا يدك أسق زينا خب كل شنك ناس أكبرنا كاب كل غفاتن كاب كل فتنات سلام كخلونا خانا سلام ملاك لا خلنا بساقام برهراي أنت مفكر سبزخون حدا ودخا ويتانا أملخنا مدحنا يسكر ستبقون مسؤون كبرون وداسيان قرمان زلك معرقة مزخونة وهبي وقتن منفس قدس المسكانة يقبعك عجل نزل عالما أمين تحرسون تحر نفسه وكفى بوش I'm gonna need a white paper to write. To know how you can get the white. جحر نفسه وكف ساعات زل صلوات وقويتا محرنا محرد كونا بزحلنا وامن نفسه وكف ساعات انجزين السماء مدرين كل بخبرات سجر الكاك ورسالة من أملاقنا بعلنا ويت عقسم بزحمارة سنوات ملاخن روحن نتمعنا زغاد دائما حتى التنياتات من تمحر حتى بنسحات من الشبيه وقت كنا برمبرمات زي تدلي من تصبيهم دلت سفا سمايات كرهبن كلهم نابدحنا تتقدم وقويت أبزا ساعات زيان وكل ساعاتات لما أنا نتقبل وثناك أنا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حسابات ما ننسى تمنيتنا ونسمر ما منافوس حتياتنا حدا قالنا كان كله خفا هذا نسكات البرد عنا كلنا مكنا قبو دسان ملاعق حلونا نودت منات كان من رحمة أنتي نابت زي مرمرن زي والسنة فلتت كان بس حد لنا سغان زي العالم برخيخة أمين أوغيتا كبر مسكون ودخان صفاتكم سي كتصلي خلهم كم زولوا لنا بلا خمز مهارنا كم زلنا نسوي عكا بقعات برنا سمايات نبرابونا سمكاي قدس من صفات مسا قد كان تاب سماي كم دمام دريكون علة انجرانا لما هبنا احنا نزودوا لنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسنا دقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتونا انقسن حيلين كبرين زل علمنا تكايما أمين وزت يا مريم بناء قدس جبريل ملا سلام لك له بحلنا غد انقليخي بسقاهون انقليخي أدي جابير سواد قويتا سراوي سلام لك له سغيكان السبرقتي خي فركرسهم برغيو وملئت أسقا جابير مساقي أوفس تدس فالكي حتياتنا سريعنا نفت ودغي يسكر سسمنتانا محرت لمن لنا أمين كبر مسكانان نعم لأخيكم كلنا بجهاتكم تلفون ميت نقبر هون الزارب كلنا thank you سمع خلنا نزارب كلنا ميت تقرنا ما يسمعناني نسمع خلنا ما تيسروا الهيوت يسمع لنا بوتات زغبركم حزب እግዚአብሔር ناز قدس بيت ክርስቲያን تهبونا يسولس ጸሎተ ሰርክን ከመውን ምስጢራት ቤተ ክርስቲያን ሓሙስተ አዕማደ ምስጢር ስነ ምግባር ቤተ ክርስቲያን በአንቃድዎን ብጥብዓትን ትከታተልዎ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ዓስበተ ሕታን ንኽፈልኩም ትብል ንኹሎም በሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም وموت سجان استفلينا جنة من قصة سمايات هاجر قدسان يوارسهم أمري رحازن نزل لهم دبس قدسان يدبسكم نقول لهنا هذا استوعلا أمره بو مودعتنا يسبق لنا زلنا يو أرستي فرحات إجزابير زقلة صلوا مجدتات أبزبل أرستي إنا زلنا أبز حلفة خلت وجبائتات كا فرحات إجزابير كابز قلة صلوا مجدتات بتعززو نعمس بمقطع فتحي مقبار
بأقلقلوت حدنت بمرققاز بتبعات مسلكا بمحداك محرت بمقبار بتئزازاتو بمحقواس بقنعنا من مللاس بقدسنان نصهنان من مللاس بتبعات مسلكا بمحداك محرت بمقبار بتئزازاتو بمحقواس زيو ما بزحلفة جزي دقاقيمنا زرانا يمينا نلومي اب كتر حمشته بقنعنا بممللاس مالت فرحات اكزابير بقنعنا بممللاسنا كقلت يخيل زبل لومي كابزي انا كنجمر ازي توم مصحف حزنا زلنا اب قص 400 تشعتن سوفت كوبي نتقم زلنا اب قص 450 شوعتن انا زلنا لومي بازر استزيك قال اكزابير زكافلونا بونا ابيكشي تسفوميوم نبونا ابيكشي تسفوم منفس قدوس زغلصلو منفس قدوس ززاربلو عندبت كهبوم نتوم سمعتي نعناها እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ኮይኑ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጦጠ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና አውደ ምህረት ነቦና አበይ ቀሺ ተስፎም ብሩኽ ጉባኤ ይግበረልና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። كنأزز برابي مرقفات على مدرخ باوربوينت مساهم سلازل تحزوات بوميرو جن جمرو حراي كما يقنيهم كلهم درابيات እግዚአብሔር ይመስገን حجي اتي كم ضيابنا بمرقتا دبلو نتيا نقلصا زلنا فرحات املاح انتاي مالتي زيكونسي فرحات املاح كم زلكا وي حدا سب كم زلو بمنتاي خاتفلت بمنتاي خاتفلت بزياده كوادا ناب نفسنا انس فرحات املاح كم زلنس بمنتاي كفلت خيل زبل مسفرتي انا نرئ زلنا مبلكوا فرحات حدا سب فرحات እግዚአብሔር مالالس مهلاو نخالو تخوينو كم يقر كاتفلت مجلسيت ناي فرحات እግዚአብሔር እንታይ ካብ بحافشو ካብ ሕማቅ መርሓ ካብ ሓጢያት መርሓ ማለት እንዲሁ ካብ ሓጢያት መስርሓ ካግና ኡደዋይ ትብልን ኢኻ ክትቅጽል ክትገብሮ ዝግባእ ካ ድማ ክትገብር ኣለካ ረሕቅካ ጥራይ ደው አይባሃልን እንታይ ዳ በትክትከዶ ዝግባእካ ጎደና ክትመላለስ በትክትገብሮ ዝግባእካ ተግባር ናይ እግዚአብሔር ክትገብር ከም ዘለካ ኢና ኣብተን ዝሓለፈ ርእስታት ኢና ሎሚ ኣብታ قد ሓሙሽተ ብቕንዕና መመላስ ኣብ ምሳሌ 14 قد ክልተ ኢሉ ብቕንዕና ዝመላለስ ሰብ ንእግዚአብሔር ይፈርሆ እቲ ንመገዱ ዘጎብጥ ግና ይንዕቆ ኢሉ ንመገዱ ዘጎብጦ ይንዕቆ ብቕንዕና ዝመላለስ እንተኮይኑ ግን ንእግዚአብሔር ፈርሖ ቃል በቃል ኣብ ኣኸላታ ጥቕሲ ፅብቕቲ እዚ መሪሕ ቃል እዚ ይገልጽ ከም ዘሎ ፍርሃት እግዚአብሔር ከም ዘለና Wow. Okay, I'm going to do one for them. من يكون تقبر الله كلهم يتقبر واحد تمسات وكمال الراي ولو أوشتي حنقولك كم حسب ولو أوشتي حنقولك كم حسب كم زي تقرص حصرت ملء حسابات عرفت نجر كيتح كم كان عندنا زرحقه اكايدا جن قبل علق እግዚአብሔር نعقت كم زلو كازرغاغص እግዚአብሔር ዝገብረኒ يبلون دلاي كغبر خلي من يونعي زودني ابي الله املاخ يزبل قالات اب افكا كافك خيوص ولاونا وشت لبخا عنقولك خمزي تقرص حصرت ملء حسابات كي تحسب كتحسب تقلها ግን ክትቀጥሎ ክትቀላለካ ግብሪ ካብ ቃላት ንላዕሊ ተሰማዕነ ስለዘለዎ ኣብትና ብረኻ ብዘይ ቅንዕና ትመላለስ እንተኮይንካ ግን ነዞም ኣቀዲሞም ዝተጠቕሱ ሓፀርትን ኣፀየፍትን ሓሳባት ብዝኸፍአን ብገሃድን ተዛሪብካዮምን ፈፂምካዮምን ከም ዘለኻ
ኣይትዘንግዕ ካብ ሓሳብ መንጪው ናብ ተግባር ክኸይድ ስለ ዝኽእልካኒ ኣብ ሓሳብ ከሎ ድማ ነቲ ሕማቕ ሓሳብ ኣልዕለለ ኢልካ ንኣምላኽ ንድሕር ፍርሃት ኣምላኽ ደሊካ ክትኣልዮ ከም ዘለካ ክንጥንቀቐሉ ከም ዘለና እግዚኣብሔር ድማ ኣብቲ ማዕበላት ድምፅኻ ዘስምዖ ቃላት ዘይኮነስ ኣብቲ ግብራዊ ንጥፈታትካ እዩ ዝግደስ ስለዚ ድማ የምቶም ብልህታት ፍርሃት ኣምላኽ ንቕንዕና ምርጫ ህይወቶም ዝገብርዎ ቅንዕና ንእግዚኣብሔር ኣምላኽነቱ ካብ ዝገልፅሉ መለኮታውያን ባህርያት ሓደ እዩ እግዚአብሔር ቁንዕን ንቅንዕና ዘፈቅርን ዝፃሙን ንቀናን አካይዳ ኣዝዩ ዝፅየፎን ብቁጥዕ ዝብቀልን ኣምላኽ እዩ ታይና ንብል ዘለና ብኣፍካ ከምቲ ሐዋርያ ዮሐንስ ውን ዝብሎ በአፉን አምላኽ የፍቅር ዝብል በግብሩ ግን መስሓው ተጻሊ እንተልዩ ንአምላኽ ከም ዘይፍቅሮ በግብሩ ገሊጽዎ ኣሎ አፉ ግን እግዚአብሔር ፍቅሮ ዝብል እጂ በግብሩ ግን መስሓው ተጻሊ ኢሎ ስለዚ እታ ግብርቲ ያ ዝያዳ ነታ ናይ አፍ ናይ ይምሰል ትገልጻላ ማለት ስለዚ አምላኽና ኣብቲ ግብርና በግብር ንገልጾ ዘለና ፍሬና ይዝምርኮስ እምበር ኣብቲ ሓሳባትና ወይ ኣብ ኣፍና ጥራይ ኣይኮነን እቲ ኣዝዩ ዝሕጉስ ግና ቅንዕና ተወራሲ መለኮታዊ ባህሪ ምዃኑ እዩ እግዚአብሔር ንሰብ ክፈጥሮ ከሎ ቅኑዕ ገይሩ እዩ ዝፈጠሮ እዩ መክብብ 7:19 ሰብዩ ብምርጩ ንቅንዕና ኣጥፊእዋ ኣምላኽ ክፈጥረና ከሎሲ ተቀዳመይቲ እንድሕርይሁማ ንዓና ቅኑዓት ክንከውን ዘለኣለማውያን ክንከውን ባህርናቱ ክንወርስ መሓርቲ ክንከውን ብፍቅሪ ዝነብሩ ሰባት ክንከውን ክንዳጋገፍ ይፈጥሩና ነዚ ምርጫታት ወይ ነዚ ባህርያት ዝግን ብምርጫና ነዚ ናይዚ አንጻር ዝኾነ መንገድ ስለ ዝመረጽና ኣጥፊእናዮ ማለት ኣብ ክንዳጋገፍ ንቃታተል ኮይና ማለት ኣብ ክንንፋቀር ንጻላ ኮይና ማለት ኣብ ክንዳናገጽ ንጫኻኸን ኮይና ማለት ስለዚ እቲ ቅንዕና ግን ተወራሲ ባህርያት ካብቲ ኣምላኻዊ ባህሪኡሲ ንዓና ዝሃበና ሰናይ ተግባራት ሰናይ ባህርያት ይነሩ ንሕና ግን ብምርጫና ናብ ካልእ ኸይድና እግዚአብሔር ብቅንዕና ክንመላለስ ንምርአይ ይናፍቅ ኣሎ ምስሉ ሕጂ ማለት ንሕና ነቲ ብእግዚአብሔር ክንመላለስ ነቲ ባህርቲ ክንርኢ ኸ ንናፍቅ ኣለና ምስሉ ኣባና ክርአ ብሂጉ ናባና ብዝጠመተ መጠን ነቲ ቀናን ዝኾነ ምስሊ ሰይጣን ለቢስና ከነውዮ ንነብር ኣለና ማለት እግዚአብሔር ቅንዕና እዩ ዘፍቅር ቀዳማ እዘን ጥቅስታት እዚአን ኣብታ መጽሓፉን ስለ ዘሎ أنت حلفنا يحيش قدام ዜና መዋዕል ምዕራፍ 29 ብቕዲ 17 ከም ኣብነት ንወስድ ንኽእልና እግዚአብሔር ቅንዕና እዩ ዘፍቅር ቅዱስ ዳዊት ነቶም ኣብ ድንኳን ኣምላኽ ኣብ ከረን ቅድስናን ክነብሩ ዘኽእሉና ናይ ባህሪ ረቋሕታት ክዝርዝር እንከሎ ኣብ ቀጽሪ እቲ ልዑል ኣምላኽ ዝሓድር መን እዩ እናበለ ኣብ መዝሙር 15 ዘርዚርልና ኣሎ بقنعنا زملالس نمالد زي قبل حارتا جنزبو زي هيب بحاسوت زي مسكر نتزي محاللو ولا كازغور انت هنا زي تألم إنا بلا زرزير لنا نريو حنتي قداميت بقنعنا خملالس مالدي ساول بقينان لبي كواسو خلو قدس داويت قنا بقنع لبي يقلقلو نبري نتي ኣብዚ ግዜቲ ዳዊት ቅዱስ ዳዊት ተሸይሙ ምህላው ተቀቢኡ ምህላው እናፈለጠ ኣብ ልዕሊ ሳኦል ከነግስ ምዃኑ ኳላ እንተፈለጠ ግን ነቲ ስዩም እግዚአብሔር ኢሉ ተቀበሎ ናይ በሓቂኻ በእግዚአብሔር ተሸመይ ነይሩ ሳኦል ብግብሩ ካብ ኣምላኽ ርሒቁ እምበር እቲ ሽመስ ተዋሂብዎ ነይሩ ስለዚ ዳዊት ብቅንዕና ከገልግሎም ከሎ ሳኦል ግን ብቀናን መንገዲ ብተንኮል ይቀርቦ ነበረ مسو خواسا خلو مالدي داويد بقنعنا ببغنا نتزساقيو زنبره كفو منفس كعرفو خلو
ሳኦል ግና ነቲ بخيناتك مستمندق الله قبو زبل طواي مخري نايتك اينان ديابلوس ابلبو ينقد نبره يخم اتي بما سنقو غيرو نترخص منفس هاد قالو داويد يغلغلو نيرو ابا عمرو ساول جن انتاي ملالس نيرو انتاي انقد نيرو ني داويد كمزي بغنا غيرو نعها نغلغلكا انكلو مستمندق بخينات غيركا اقول لا غبو زبل ملختي ناي شيطان ناي ديابلوس ابو امرؤ يملالس نيرو እግዚአብሔር ግና ንሓለዋ ናይቶም ቁንዓት ባሮቱ ስለ ዝቀውም ብኢድ ሳኦል ክጠፍ ኣይሓደጎን ከምቲ ዝሓሰቦ ከምቲ ሓሳብ ዝመጾ ካ ክገብሮ ፈቲኑ እግዚአብሔር ከዓ ንዳዊት ከድሕኖ ከሎ ንርኢ ሳኦል ክሳብ ክንደይ ምኩር ክኢላ ተዋግኣይ እኳ እንተነበረ እሞ ኣብ ቀረባ ርሕቀት ኣብ ቅድሚኡ ኮፍ ኢሉ ብዝነበረ نزنبر داويد زدنق تأمر كسحت خلو إنا نري مهنياتو እግዚአብሔር يحلف يهابون أب قداماي صموئيل معرف 18 تخوض 10 حساب 11 يدلون ترينا يوم مالتي እግዚአብሔር እንድሕራ በሓለዋ خلي ኮይኑ ምንም ክቀርበካ ወይ ክትንክፈካ ዝኽእል ሓይሊ ከም ዘየሎ የርእየና ግን እቲ ብቕንዕና የገልግል እቲ ከዓ ርሓት ኣምላኽ ካብኡ ርሒቑሲ نتم أقلقلتو بقنعنا مسؤول واسؤول نبرو خي ترفه بتنكل بحسب ديابلوس قتلهم كده اللي خلوا إنا نري بقنعنو نبدأ الجافة من الزعبين بلسان أملاخ تتمسكر له كالا أبنتنا دما قدس إيوبيو شعوك زي أبيهر نسيطان كم إيوب غيرو نأملاخ زفره كاب كفو زرحق فتصمن قنعن سب عم مدري يلبون مو نيوب بارياي استبهيل كالودو بزي مخنيات كتفو على عيل كاني كنسخاس كسا حج نسو فتصم كينو يتصنع اللوبل بقنعنا نزيابير ولا ندخل زتوهابو نايفتنا مسجدلات بقنعنا مسك زيابير ويمسوم نسو زنبرو سبات ناي قطعي ناي حرقان ناي قوهي قالات كيسمعه بقنعنا نزيابير كم الله كله إنا نري نزيابير بحق يفرحه بتذهب كل دما بصقا تقبلوه بمرير مكراكوا خمه زيت بالقنعنا نبرتو اتم زي تقمو مصانا نعدي كسع زمرر غيرمو كان تخونو نتا خبر تقنعنو كسع مودعتا ايدر بيان እግዚአብሔር ኢዮብ ዝም استزاربو نيلفس تمناوي بلو بزعباي كمت إيوب بارياي زقبرو غيركم قنع سلا زي تزاربكم أباخان أبكرتيهم محازوت كان خراي تقاصيلي يبل من ياتزيهم كصنا نعو خبلو معو مليسهم يغهيون يعني قال اخبت منقد خوص كاب سبيت انت اللي حويسكا كاب امنتو خوص نغزيابير كخحد يوم زقبرو نيرم نسجل كابتا قنعن بقنعنا نغزيابير مملاخ ወይ ምግልጋል አይቋረጸን ኢዮብ 2:3 ማለት እዩ ኣብ ኢዮብ 42 ሸውዓተኻት ናይ መጨረሻ ነቶም ምዕረፍቱ ዝበሎ እግዚአብሔር ክንርኢ ከለና ማለት እዩ እቲ بفريها እግዚአብሔር ብዝተደረኸ ቅንዕናን ኣምላኽ ዘስመረ ካል ኣብነትና ድማ እቲ ካብ ዓልየት ኣህዛብ ዝነበረ ሓለቃ ሚእቲ ቀርኔሌዎስ እዩ بزعبو هواريا بيتروس كم زيلو مسكره شعوب بيتروس افو خفيتو بلد كل حزبي نعم لا زفرهون قنعنا زغبرن انتلو ابو قبول ينبر اب املاح ادلو خمزيلبو بحقي استبهالكو اب قبر هواريا 10 مهنياتو نمنتاينا من احزاب كيدكا تبهيلو مستوقسه حتى مسمصلو خابتو هواريا بيتروس زمسكرو زي مالتي اب قدم حزبي ناملاح زفرهون قنعنا زغبرن انتلو اب قبول يمو انبر اب املاح ادلو زبحال يلن سلازي እግዚአብሔር دماني قرنليوس قبلو خلو دما مصواتكا اب قدم املاح بصحيو اجي تخغبرو زلو خالد زغبر بربر بقنعنو بزي ادلو زغبرو بقنعنا እግዚአብሔር كم زقربو
أملاخ بعد مسكير له مالك قنع سب نقينا النجر أزيو يسألون يسيفون نقنعنا تسميمو الناس تجنق زي كونس به إلويو بقلل إيو كم وازا زفصمو نقنع سب كاب بزيك عنا كربح بقنعنا كوصعيو زمرز نقنع سب نقنعنا بورك امبرورن كتمن زيكل هابتي مغنياتو بهريو تقنعنا سي أوشتو زاته وصل زخون يا خجبر خلو ده بهيلوه يزجبره أب كندون كله خرب بحلو نربح حيلو تدليلو زي كنا زجبره زلوا خاني ولا ربحنا بدلهم كله إتي بهريو سل زخونه نتقنعنا يزجبر ولا واجاون زخفلون تخونه بقنعنا بقى خنا البريز زمرز مالتي بزخونه يكون بجنزب ورقي أي تمنين تبهرتي نايكون عسب نقول عساب كم زي قال ختالو لا وي كم زي قال خجوز ختبل أي كالنيو مهنياتو بحريو صعبين زي كن عنا جنا أزي خبيديو زي كنا عصبات مثل زي أبيهر قدايا باللومن نسحان محرتن زي كنا عصبات كندخون من أربع زي التور حقد تخوليو مهنياتو وش تقوم بتنقل انت العمليو نجزي أبيهر هلاوي كوا يخحدو أي نبلن قد زريهم دلو خيل ده يسمعهم زي أبير منهم كقبرهم من زي مسلم أب حيلهم دي أب جنزبهم دي أب سلطانهم دي زوكلو وياب كمو بزلهم سبات زوكلو توكلت زي أبير زقدفون تخينهم كنصحيهم الكاون يسأجمي مهنياتو نايجزي أبير دليت نابجزي أبير سأجعي يبلومن سلازي سعب تقصتها كا بزعبا بهرين علتاوي نابران زل آلما وعجان نايزي كنا عصبات زقلز كا أبزات نركب مالتي وتايهم موداتهم خون كابقزي أبير تفلي خالخان زي أبير بقالات أيتبرني بزي أخنا سوع على زلناهم صوت الله بزي أبير بقالات أيتبرني تايدا كم تاز بلنا بفريقهم يهم اتفلطوهم تقبارنا يوخرق زدلي كل قزي خم ندقاق مادما بمسمع تراي دو كينبل إذا مسمع قال أملاخ زي إذا حجون إذا بمدابو غيرنا نمهارو زلنا ناب تكبار نام مقبارو انت زي السقاقيرنا كسارا خوينو يتطرف معناتو نزن قالات يسمعوا أب قبري زوعلني زبلنا شعو زن قالات زي ناب قبر خنو انتو علناين بيتنا أب كوحي خمسة تسرتا فتنا انت مسئي وحج انت مسئي زنام انت مسئ هاي تفرسن مسارتنا كوحينا بكريستوس أتبقى كلا قبانا خلالون نقنعنا خاب قالن منفسنا اغزابيرنا كنفلطون كنطريون النخل مثالي حدا سلسته لتتشعته إسا 30 كتن 10 شدشته نلبسبن نغلو مقدون كقنع زغل اغزابيري سبات كلوت نعنا يكالناني اغزابير جن كالي نفسنا لويتنا اغزابير سلتهم زي كنا عصبات كنصلك كلنا اغزابير يقنعهم سلازي اغزابير كلوت تقنع زكالو نسي امو بصلوت كان احنا ناو خنقرب يغبانا سلازي دما اغزابير كاب تقنع بهاريو كخفلنا كنعقبو كردانان كل غزي وي ورتك كنصل زغبانا مالت كابتي قنع بهاريو كابتي املاحو بهاريو تقنعنا يتقدسنا كخفلنا مسانا خونمو احنا دما بو هنملالس بخالق نجر بتي بانصارو بزي قنعنا خين ملام انتي اذا منفس زي وشتنا خاطو نحنا ندحر ملات كوينا نتخالق زخون بايتا ايركبن مو بزخن ملا كل غزي كنصوعن እግዚአብሔር يدلينا ማለት ቀናና ሰባት ንቅንዕና ክትነብሮም ክትገብሮን ዘጸግም ከቢድ ባህሪ ገይሮም ይርእይዎሞ ይርእይዎም ነቲ ብደም ክርስቶስ ንሕልሉ ዘንጽሰብ ግን ከምኡ ኣይኮነን ኣብ መጽሓፍ ቅዱስና ንቅንዕና ዘጥረይዎን ዝነበርዎን ብዙሓት ኣብነታውያን ሰባት ኣለውና በአንጻሩ ነቶም ቀናናት ጎርሓቲና ባህልቲ ተንኮለኛታት ክፋት ሰባት ነቶም ቁንዓት ሰባት
نتزقبروا تكبر كم عشنات يزرع كم عشنات يمزريوه سلازي تقنعنا زقبر كوينو يسمعون زنبر كوينو يسمعون كبير زكوس كادم سماويان وكازي يقبروه ملائكه كازي يقبروه ناتبهلو يشفع للكامالات احنا قن نحنا نمس الاملاح كان عبي زتفطرنا سبات كم مخنا كنستوعب يقبان حنت معلتونا يبلنا كن عبي ببسقمتي معلتي ناونا قربنا نتبهرتي ناورسنايو كنكيد كم زلنا يقال املاح زنقرنا زي اب زفترات عسرا جميرنا في تقصتات كابت مصحف كنوسدو خقدفو اذا من صعبو تقصتات اقدسنت قنعنان اقوليهم زرئينا ايوم زفترات 4 كلتن 19 لواويان 19 15 تقصتات نبهم قدفو لفا بالله ስለዚህ መሪሕ ጥቕስና ብንጹር ኣመልኪቱና ከም ዘሎ ግና ብቕንዕና ክመላለስ ዝኽእል እቲ ብፍርሃት እግዚኣብሔር ዝነብር ሰብ ጥራሕ እዩ ምክንያቱ እታ ቀንዲ ኣርእስቲ ናብዚ ኩሉ ንዝርዝረን ዘለና ፍርሃት እግዚኣብሔር ከም ዘለናሲ ብምንታይ ኢና ንሪኦ ብምንታይ ዝፍለጥ ፍርሃት እግዚኣብሔር ሲ ብምንታይ ልካዕ ኢና ንርኢ ፍርሃት እግዚኣብሔር ብሓፈሽኡ እንታይ ማለት እያ ካብ ሕማቅ ካብ ሓጢኣት ምርሓቅ እያ ከምኡ ኮይንካ ከም ዘለካ ኸ ብምንታይ ተርእዮ ድማ እዞም ንጠቕሶም ዘለና ባህርያት ማለት እዩ ብቕንዕና ምምልላስ ሻድሸይቲ ብቅድስናን ብንፅህናን ምምልላስ እምበኣርከ ኣቱም ፍቁራተይ እዚ ተስፋታት እዚ ካብ ዝህልወናስ ብፍርሃት ኣምላኽ ቅድስና እናመላእና ካብቲ ስጋን መንፈስን ዘርክስ ዘበለ ኩሉ ሓጢኣት ርእስና ነንፅህ ይብሉ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 7 ፍቅዲ 1 እዚ ተስፋታት እዚ ካብ ዝህልወና ፍርሃት ኣምላኽ ብቅድስና እናመላእና ካብቲ ስጋን መንፈስን ዘርክስ ዘበለ ኩሉ ርእስና ነንፅህ ስጋን ነፍስን ዘርክስ ሓጢኣት ካብዚ ከዓ ክንርሕቕ ብቅድስና ብንፅህናን ክንመላለስ እንከለና ካብ ሓጢኣት ንርሓቕና ምልክት እዩ ማለት እዩ እዚ መሪሕ ቃል እዚ ኣመልኪቱልና ከም ዘሎ ሰብ ብቅድስናን ንፅህናን ክመላለስ ዝኽእል ብፍርሃት እግዚኣብሔር ዝተመልአን ዝምርሐን ምዝኸውን እዩ ምክንያቱ ፍርሃት እግዚኣብሔር ማለት ንፅድቂ ምፍቃርን ንረሲእነት ንዓመፃ ምፅላእን ማለት እዩ ፍርሃት እግዚኣብሔር ንዘይብሉ ሰብ ግና ርክሰትን ሓጢኣትን ምግባር ቅዲ ህይወቱ እዩ እምበር ክፅየፎን ክርሕቆን ኣይኮነሉን እዩ ብሓጢኣት ይዋዘን ይሕጎስን ከም ብገመድ ከዓ ስሒቡ የምፅኦ ማለት እዩ ኣብ ሓጢኣት ንዘሎን ሰብ ነቲ ዝገብሮ ይጀሃረሉ ይምክሓሉ እምበር ሕማቕ ምዃኑ ኣይፅየፎን እዩ ብፍርሃት እግዚኣብሔር ዝመላለስ ሰብ ግን ነቲ ሓጢኣት ይፅየፎ ነውሪ ምዃኑ ከዓ ስለ ዝፈልጥ ካብኡ ከዓ ይርሕቕ ማለት እዩ ቅድስና ተወራሲ መለኮታዊ ባህሪ ናይ እግዚኣብሔር እዩ እግዚአብሔር ብቅድስንኡ ፍጹም ዝኾነ ኣምላኽ እዩ ዘፀአት 15:11 ቀዳማይ ሳሙኤል 5 ምዕራፍ 5 ፍቅዲ 10 እዚ ክንሪኦ ንኽእል ኢና ማለት እዩ ናይ እግዚኣብሔር ባህርያሲ ንወርሶምን ንዓና ዘካፈለናን ዘይካፈሉ ባህርያትን ኣለውዎ ኣብነት ቅድስና ሕጂ ተወራሲ ንዓና ድማ ዘካፈለና ባህርያት እዩ ካብቲ ዘይካፈሉ ንኣብነት እንተወሲድና ድማኒ እግዚኣብሔር ኣብ ኩሉ ይዝህሉ እዚ ንሰባት ኣይከኣለናን ክንወርሶ ዘይንኽእል ባህርያት ንሕና ውሱናት ኢና እግዚኣብሔር ግን ውሱን ኣይኮነን ኣብ ኩሉ ዝርከብ ኣምላኽ እዩ ካብዚ ፍቅሪ ቅድስና ንፅህና ግን ንዓና ድማ ካፊልና ኣነ ቅዱስ እየ እሞ ንስኻትኩም ድማ ቅዱሳት ኩኑ ይብለና بملكوعن مسلون سلا زفترنا دما كابت قدوس بهارياتو تخافلنا اينات تفطيرنا رخصت لايو انصار بهرينان تفطرنا نمبر قدسنا تفطراوي منفساوي بهرينا اي እግዚአብሔር ካ በቅድስና ከንመላለስ እዩ ዝደልየና ቅድስና ምርጫ ዘይኮነስ ትእዛዝ እግዚአብሔር አነ ቅዱስ የሞ ቅዱሳት ኩኑ
أبزت ساعات 1922 لواويان 1922 تأزاز أملاخي أنا خمسي أمو خمسة خنيلو عزيز النال إذا خاطناي فلما بحرنا كابك زي أبير زورسنا يو قدسنا نصهنا زي كنعنا بحريات زي كنعقبو ناي تفطرنا أي تأزازاتو بمفراس بمرج أنا جن كابز وصا نخيل مالتي مقدسنا خلنا ملالسن كلنا مقدسنا أملاخ ننصبارق مقدسنو زلنا أخبروتن إذا تجزأنتن نجلس نتوم برخصة الملالس دما قبراوي تمهرتي نما حلالف كم زلنا كنستوعي قبأنا ملف أو كنت بقالات قدا وي جزيون سلازيه بها نتوم بقينان من قدي بخفاء زملالسو بقبري ختصب كلهم يكال يخوم يغات زمرس بزن في اللاي نتومكم زمصور سبات بقبل ختنا بلون كلها نعم دما تبهر እግዚአብሔር ትገልጾሎም አለኻ ማለት ከምዚ ኣብቲ ጉንዲ ወይኒ እንተዳ ተጣቢቕና ኣለና ፍረ ከም ንፈሪ ቃል ኣምላኽ ነገረና ፍረ ፍረኻ ፍረ ወይኒ እዩ እዚ ፍረ እዚ ኸዓኒ ካብኡ ንዝጥዕሙ ኩሎም ወይኒ ምዃኑ ክነግሩ ዝኽእሉ ፍረ እዩ ዝኸውን ማለት እዩ ቅድስናና ኣጥፊና ብርክሰት ክንመላለስ ከለና ድማ ኣብ ልዕሊ ቅድስና እግዚአብሔር ግህሰት ንፍጽም ኣለና ማለት እዩ ምክንያቱ ከተዝሃበና ውርሻሲ ኣጥፊናዮ በዚ ተሓተት ንኸውን ማለት እዩ ኣነ ብከምዚ ፈጢረኩም ንከምዚ መዲበኩም ንስኻትኩም ድማ ኣጥፊኹም እንታይ ንኸውን ሽዑ ተሓተት ንኸውን ኣብ ቅድሚ እግዚአብሔር ግህሰት ንፍጽም ኣለና ማለት እዩ ምክንያቱ ትናቱ ባህረ ኣጥፊና ዘይናቱ ዘይሃበና ባህረ بمرجعنا نبكال علينا مالك مغنياتو بمنفسو أفلو هياو نفسي زقبرلنا بملكوعن مسنون زفترنا سلزغنا رخصتنا نعنات راي زي كونن زتنكف نتخاب بهريون ملكوعن زخفلنا أملاخون يبدلوئي سلزد ماي نتقدسمو أب كل زعاتو زبلبوتا زركسوس نبرو إسرائيلاويان بخبيد فردي يقطعمنا بزنبره ማለት يتذهبنا بهرياتو يتقدسنا خنركسون كلنا نعود ما سلازوغيو سلازتنكفو ابز غزيزي مقطعتي مقذفتي ابتوم نا እግዚአብሔር ሰባቲና ንብል ክመጽ ናይ ግድ ንኸውን ማለት ሕዝቅኤል 36 ከፍቅድ 23 ተዳሪናዮ እግዚአብሔር በተዛሃበና ነተዛሃበና ቅድስና ክንዕቅቦ ክንነብረሉ ተዘኪልና መቅጣዕቲ ወይ መቅዘፍቲ ከም ዝመጽእ ማለት እዩ ንዕኡ ግህሰት ስለ ዝኾነ ሓደ ንጉስ ድማ ሕጊ ክትግህስ ከለኻ ግበሮ ዝተባሃልካ ምግባር ካብ ምግባር ወይ ትግበሮ ዝተባሃልካ ምስ ትገብር ክቀጽዓካ ናይ ግድ ንኸውን ምክንያቱ ነቲ ግዝኣቱ ግህሰት ስለ ዝገሃስካ ማለት እዩ بمستير ጥምቀትን ሜሮንን ካብ አብራኽ መንፈስ ቅዱስ ተወሊድና ውልድ ካብ ዝኾና ልዕለ ጀሚሩ እዚ ለቢስናዮ ዘለና ስጋ ኣካል ስጋ ክርስቶስ እምበር ናይ ገዛእ ርእስና ከም ዘይኮነ ብግልፂ ተነጊሩና እዩ ስጋና ቤት መቅደስ ኣምላኽ እዩ ቤት መቅደስ ኣምላኽ ከዓ ወርት ቅድስት ክትከውን እዩ ዝግባእ እዚ መቅደስ ስጋና ብርክሰት ምስ እነማስኖ እግዚአብሔር ብቅድስንኡ ዝመጾ حين زفدي أن أملاخ سلطانه أبسيولن أبجهنمن نزل عالم كما سننا يوم قدام يقرنطوس معرف ثلاثة كفقد 10 شديشة 10 تشوعتين مالتي بيتي بيت أملاخ بيت صلوت إذا بيت مقدس زي قدوس كناسوسي نسخاتكم قد أركسكم موزبل حيث كسي نبانا يمثل نتم ذكسنا لما فدانا انتايك خون ثم زعمصوا بعمص ازخدو كنطنققلو زغبانا زي مالتي ክርስቶስ ነቲ ብርክሰት ዘጥፋና ይቅድስና ምእንቲ ክመልሰልና ኢሉ بمرير مكران موتن دمو افسيسو هيوتو كم زخفللنا عين الزنقع بكريستوس كم زامن اناتامنه برخصت قدسنو زطفسب ندم كريستوس يرجز مسواعت كريستوسون يلاقز كم زلو كستوعل يقبو منياتو نتي فلما بمرجانات فينايو እግዚአብሔር አምላክ ግን ከመው ጠፊና هنحدد
كنكيد أي حدا جنان نتي علموا زفترنا مدرخ مليسو نو دو كنبل غيرنا بمرج أنا حجون نقدسنا خنبر زلالماونت كنقامت أبت مدرخ مليسنا نتي عملنا زنبر حيل حاتيات آليو سعيرو نابتا حجون مرج أنا خنقبر الله المدرخ دو عبيلنا بقدسنا خنملالس دمو فسيسلنا حجنا زين دحر أبي خايو مليسكا نابتي وركات آتيخا نابتقينا المنقدي برخصات دحر تمالاليسكا قد ندم كريستوس كنتو غير كايو اللخا نتيجة تقفل الكواقع بلاش غير كايو سلازل اللخا زي ما فدا يهلو مالتي سلازي أب مريح تقسنا بنصر تقليت لنا خمزولو دما أملاخ بزا سمر قدسنا خنا كملالسنا زخل فرهات اجزي أبيهري فرهات اجزي أبيهري نتلي الناسي بقدسنا خنا ملالس الليلي مالتي كبي لا يتخونني جيت عملك عدا فرهات أملاخ على الله تنالو فرهات أملاخ زلياتنا كبر خسات مرحاقي سلازي بقدسنا خنا نبر عايز قدمناني مالتي شاوعي فرهات اجزي أبيهر كم زلنا زملكت توكلتنا اجزي أبيهر أبو اجزي أبيهر بموكال مالتي توكلتنا اجزي أبيهر مزخوني قال نمك حلو خدقفنا يخليو خقبرلنا يخليو نبلو حيلي ويكونت كله يبلون أتم نجزي أبيهر تفرحوا أبو اجزي أبيهر توكلوا نتم توكلوا ونسوا رديئة من والتو أمنيوي مزمور 215 فقط 11 أتم نجزي أبيهر تفرحوا سي إذا فرحت بهالسي قرب كهذا مجلس أنت تهلوا ممرض فأنا فرحي يعني فرحي خان حتى بهيلو بس خاله منقد زخونة تحسون تجبط أنت فيك تربثبت أيقونة فرحي نايجزي أبيهر أنت كبحماق مرحاق نسو جبار كله زخيل كله زلوه مخانو مفلات نعو سلازي لما أو ختوكل زجبرك كاملة نجزي أبيهر زلنا فرحات كابن نقل صلوا منفساو طبابات حاده أبو اجزي أبيهر موكاليو توكل مالت ما تمحصنه تمعقبه تدقفه مالتي بخالي أزراربا نجزي أبيهر وكيل تحتاتي ناي كله قدايكا مغبار مالتي زي أبيهر أمونن كألن أملاخ سلزخونه نتبو كل الناس تقبلوا قدايكا نعو بزخبر نتابو توكل سبدما بزبارخ من قدي بملآتيو زفتصمو وكيل نبرت كايل كان ذهب كايسر نتتأمنوا يخاهم غير كاتب وكلك الله كساب تتأمنوا درجة نابنا تامنا نبرت انتو خينو بدي حريخا دلايم غيرهم أما حديرهم جنزب كا عقبل كا يخول يوم تبلم تخينكا شيء لوت كم دلاي كا غباريل كا ملا حلاف نتيبهم انت لا طرينا تا محلاو كاينو جن درت غير كا قلب زلو وكلنا تبهم ابغزي ابير جن كله زخيل كله زقبر نعنا خازيز حاليلنا وكلنا مخانو انت دا فليتنا يو اموني بزي قدب ناهي وتي وكيل نسخاخا امونيو نتوكلنا بزي قدلت زفصم املاح مخانو ذيك نوكلن كلنا فرحات املاح كم زلنا يرئي مالتي ስለዚህ املاح موكال نحيلن كالنتن فلطتنا ناي املاح ناتكا اتقبرلو رقيق منفساوي طببي ማለት بتانا يمسب مسيله خم جمركوا كوسخلا انت هينه نتسب تامنو اخا كنبابر كلت አለዎ بقعات አለዎ امنيو نزبلكايو اخا توكلو ስለዚህ እግዚአብሔር ክንውከሎ خلنا ድማ ደስ بالቃላት ዜና ይወን ስለዚህ አብ አምላኽ ሙካል ማለት ንኃይልን ከአልነትን ፍልጠትን ናይ አምላኽ ናትካ ትገብረሉ ረቂቅ መንፈሳዊ ጥበብ ከምቲ ነተሰብ ግበረለይ ዝበልካዮ ግዜኡ ከጥፊኡ ክእለቱ ከጥፊኡ ብዙሕ ነገር ኣሎ ገንዘቡ ከጥፊኡ ነቲ ዝሃብካዮ ውክልና ክፍፅም ብቀሊሉ ይኮነን ዝፍፅም ኣብ ገፁ ኮይኑ ይኮነን ዝፍፅሞ ግን ኩሉ ክገብር ከም ዝኽእል ፈሊጥካዮ ወኪልካዮ ዘለኻ ኣብ እግዚአብሔር ክንውከል ከለና ድማኒ ነቲ ኩሉ ሓይሉን ከአልነቱን ፍልጠቱን ናይ አምላኽ ንኩሉ ኢና ንውንኖ ዘለና ማለት ناسنا نقبرو نابر بحانا نوعلو لنا እግዚአብሔር አቡ ክንውከል ዝደልየና ኻ
بخلتي أملاخا وبهريون عقمون كجلجلنان كربحنان سلزي دلي إزي حق إزي من تخرد أن دما أبقى في نبي إرمياس كمزي له تزاري بالنايب بيخمو أملاخ زي أو خلو كل زدليناكو خجز الناس اللي زدلي نحنا نقبر له نجر الله سلزخونا زي كونسي كابت برخاتو كابت خالنتو كابت طبابو تخافل تخنكون نحنا خنربح سلزدلي نربحاناي نصبقكم إذا ناي إرمياس نبي إرمياس تدارينايا እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ ሰብ ዝውከል ላዕሊ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ ሰብ ዝውከል ቅልጽሙ ኸ ኣብ ስጋ ዝገብር ብልቡን ካብ እግዚአብሔር ዝርሕቕ ሰብ ርጉም ንሱ ከም ንቑጽ ቆጥቋጥ ኣብ በረኻ እዩ ኣብ ምድሪ ኣጻመ ኣብ ምድሪ በዳ ኣብ ሓደ እኳ ዘይነበሮ ምድሪ ጨው ይነብር እምበር ጥዑም ምስ መፀስ ኣይርእዮን እዩ ኣብ እግዚአብሔር ዝውከል ትጽቢቱ ኸዓ ኣብ እግዚአብሔር ዝገብር ሰብ ብሩኽ እዩ ንሱ ከምታ ኣብ ጥቓ ማይ እተተኽለት ሱራ ኣብ ሩባ ኣቢሉ ዘሳፍሕ ኦም እዩ ዋዒን ተመፀ ኣይትፈርህን ቆጽላ ኸዓ ለሚዑ ይነብር بعمد درقي አይተንክርን ካብ ምፍራይውን ኣይተቋርፅን ንኽልቴና ዋዳድርወን ነቲ ፍርሃት እግዚአብሔር ዘይብሉ ሰብ ንኽልቴና ዋዳድርወን ነቲ ፍርሃት እግዚአብሔር ዘይብሉ ሰብ ከም ኣብ በረኻ ምድረ በዳ ዝበቆለት ቆጥቋጥ እዩ ምንም ፍረ ዘይብላ ትነቅጽካ ሓደ እኳ ዘይነብሮ ንጥቕሙን ዘይኮነት ማለት እዩ ኣብቲ ጨው ይነብር ጥዑም ተመፀውን ኣይርእዮን እዩ ኣብ እግዚአብሔር ዝውከል ግና ትጽቢቱ ኸዓ ኣብ እግዚአብሔር ዝገብር ሰብ ብሩኽ እዩ ንሱ ከምታ ኣብ ሩባ ማይ ዝተተኽለት ሱራ መስፍሕፍ ሓደ ማናኡ ትገብር ፍሪኣት ቆጽላውን ዘይርገፍ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ከም ዝነገረና ነቲ እግዚአብሔር ተወኪሉ ኣብቲ ቃላቱ ዝመራመር ለይትን መዓልትን ከምኡ ዝብለና ኤርምያስ 17 ከፍቅደ 5 ክሳብ 8 ድማ ከምዚ ይብለና ኣብ እግዚአብሔር ምውካል ማለት ዘይቋርጽ ወሓዚ ውህበታት ናባኻ ክመጽእ ምግባር ማለት ከምታ ተኽሊ ኣብ ወሰን ወሓዚ ማይ ተተኺላ ዘላ ዝኾነ እንተኾነ ዘይትጸምዕ ፍሪኣ በብቲ ግዜኡ ትህብ ናብኡ ኸዓ ተሳፍሕ ተዓቢ ማለት እዩ ፍርህ ዝበሃልካ የብላን ምክንያቱ ኣጻምእ ክመጽእ እዩ ዋዕን ተመጸእ ገለ ተመጽእ ንሳይ ትፈርሕን እያ ምክንያቱ እቲ ዘይቋርጽ ውህበት ዘለዎ ኣምላኽ ምስኣ ስለ ዘሎ ማለት እዩ ወሓዚ ኣብ ጎኑ ስለ ዘላ ንሕና ድማ ልክዕኹም ማለት እዩ ፀገም ተመፀ መከራ ተመፀ ጥፋት ተመፀ ኣይንፈርሕን ምክንያቱ ነቲ ኩሉ ከሳግር ዝኽእል ከኣሊ ዝኾነ ኣምላኽ ተወኪልና የለና ንዑ ናህና ወኪል ምዃኑ ኣሚንና የለና ኣብ ኣምላኽ ክንውከለሉ ዘድልየና ነቲ ዝከብደናን ዘይንኽእሎም ጉዳያት ጥራይ ኣይኮነን ዋላ ነቲ ኣፀቢቕና እንፈልጦን እንመልኮን ዝመስለና ኩሉ ጉዳያትና እውን ኣብኡ ብምውካል ኢና ክንገብሮ ዝግባአና ምክንያቱ መሰረቱ ህይወትና ኣካላትና ሰብና ኾነ ትሕዝቶና ኩሉ ናቱ እዩ ንሱ እንተሃበና ጥራይና ክንእክብን ክንጸግብን እንኽእል ነታ ኣብ ኢሉ ዘላ ትንፋስና ስሕብ እንተቢልዋ ንመውት ኩሉ ሃቐናና ድማ ይጠፍእ ስለዚ ድማ ጎይታ ብዘይካኻ ሓንቲ እኳ ብዘይካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ዝበለና ኩሉ ክእለትና ካብ ኣምላኽ እዩ ወላ ነቲ ቀሊል ዝመስለና ባዕልና ዝገበርናዮ ዝመስለና ከነስተውዕሎ ከም ዘለና ብሓይሊ ኣምላኽ ኢና ንገብሮ ዘለና እምበር ባዕልና ዝገበርናዮ ነገር ኣይኮነን ብዘይበኣይስ ዋላ ሓንቲ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ኢልና ኣምላኽ ስለዚ ኩሉ እንገብሮ ዋላታ ህይወትና መቸም ደው ኢልና ክንመላለስ ከለና
كال وانا ودنا زلو اي مثلنا تقاقينا جن نستن تدا تمعل تسحبوا كيت مخانا موت مخانا كنفلت قبانا اتي زخبدنا طرا يكوننا እግዚአብሔር فلت ናብ እግዚአብሔር ገድፎን ብል ታዳ እዚአውን አምላኸ ናሰኒየኒ መሳይኩን በፍቃድካ ከምዚ አገብር ኣለሁ ኢልና ነትንኹ ለዝመስለናውን ጥበቡን ምስተውዓሉን ክበና ክንጽልየሉን ንእግዚአብሔር ውክልና ክንፈልጠሉን ይግባአና ማለት እዩ ዘይመውካል ናይ ስውርን ግህድን ትዕቢት ነጸብራቅ ማለት እዩ ኣብ እግዚአብሔር ዘይትውክል ተኾንካ ብጋህዲ ይኹን ብስውር ትዕቢት ኣለካ ኣብ እግዚአብሔር ናይ ዘይመውካል ግብራዊ መልእኽቲ ኣዝዩ ክፉእ እዩ ዘይመውካል ኣነ ብቁዕ ሰብየ ነዚ ጉዳይ ናይ ዝኾነ ኣካል ደገፍ ኣየድልየኒኒ ናይ ኣምላኽ ፍቃድን ደገፍን ንዓይ ኣገዳሲ ይኮነን በዘይ ናይ ዝኾነ ኣካል ተጽዕኖ ክነብር ዝኽእል ሓራ ሰብየ ኣብ ጉዳየ ካብቲ ናይ ናተይ ዝኾነ ኩሉ ለኣላዊ እየ ዝብል ትምክሕቲ መልእኽቲ ዝሕልፍ እኩይ ባህሪ እዩ ኣብ ነፍስና ኣብ መሬትና ገለና ከምድላይና ዝበሃል ኣዘራርባ ኣሎ ኣይኮናን ከምድላይና ኣይኮናን ንሕና ናይ እግዚኣብሔር ኢና ከምቲ እግዚኣብሔር ዝበለና ኢና ኮይና ክንነብር ኣብ ሂወትና ማለት እዩ እዚ ብግልና ኣነ ኣብ ነፍሰይ ብፍላይ ኣብዚ ምዕራባዊ ዓለም ዘለና ኣብ ነፍሰይ ዝላይ ክገብር ክእል እየ ዝብል ቃላት ሰሚዕኻ ኣይኮናን ንሕና ናይ እግዚኣብሔር ኢና ከምድላይና ዘይኮነስ ከም ፍቃድ ኣምላኽ ኢና ክንመላለስ ዝግባአና እዚኣ ነፀብራቕ ናይቲ ትዕቢት ከም ፍቃድ ኣምላኽ ዘይምምልላስ ኣብ እግዚኣብሔር ትውክልቲ ዘይምህላው እያ እሞ እዚ ድማ ከነስተውዕለሉ ይግባአና እስከ ሕጂ ንስኻትኩም ሎሚ ወይ ፅባሕ ናብታ ከተማ እቲኣ ንኺድ እሞ ኣብኣ ዓመት ንግበር كنقدن كنربحن هنا تقولوا نسخاتكم نتصبح زغون هاي تفلطون يهم هيوتكم دا انتايا نقرب جزية الأياس دحار زبنن تكيهم قويتا انت فقدو نحنا وننتلينا إذا ويس تخنقبر إنا أبكن مبالسي حجقنا بمجهاركم تمكحوا اللهم كم زبل كله تمكحتي كفويو بارسكي የተሰናይ ምግባር ዝፈልጥ እሞ ዘይገብሮ ንዑ ሓጢአት ይኾነ እዩ ያዕቆብ ምዕራፍ 4 ከፍቅድ 13-17 ወላ ነቲ ቀሊል ዝመስለና ናብ ናይ ሜትሮም ስጉምቲ እንትኹን ኣብ ገዝኦም ዝወደቁ ብዙሓት ሰባት ዘይንርአን ኢና ኣብ ገዝኦም ወዲቆም ኣብኡ ከለዉ ዝዓረፉ ብዙሓት ሰባት ዘይንፈልጥን ኢና ዝተሰብሩ ዝተሃስዩ ዘይንፈልጥን ኢና ብፍቃድ ኣምላኽ እዩ ዝኸውን ኩሉ احنا تسينا ابتا دلاينا سوغيمنا بصحنا خنملس بحيلنا زي كونس فقاد املاح توكلتنا من كون يغبو اب እግዚአብሔር كون يغبو مبزحاتو غزي اتم اب املاح توكلو زي ملقو سبات اب هابتوم سلطانوم مويኦም اب سبوم حيلوم اطوارم يوم زوكلو نتا اب املاح موكال دايوم ዝጽየፍ ወንበር ዝውከልዎ ነገርሲ ኣለዎም እዚ ድማ ኣብ እግዚአብሔር ዘይሞካል ንእግዚአብሔር ምንዓቅ ዝገብሮ ሰባት ካብ እግዚአብሔር ወፃኢ ዝውከልዎ ገሊኦም ዘም ዝስዕብዮም ናብነት ዝምክሕሉ ወይ ዝውከልዎ ነገርሲ ኣለዎም ካብቲ ስልጣን ሓይሊ ክኸውን ይኽእል እዩ እዚ ኸኣቲ ናይ ኣምልኾ ጣዖት ዝገብሮ ዘለዉ ኣብ ክንዲ እግዚአብሔር ኣብ ካልእ ነገር ምውካል ኣብ ካልእ ምእማን ማለት እዩ እቲ ዝኸፍአ ዝገብሮ ኸኣ ሕማቕ ዝገብሮ ኸኣ እዚ እዩ ማለት እዩ ገለ ኣብነታት ካብዞም ከምዚ ዝገብሩ ሰባት ኣብ ሰብ ይውከሉ መዝሙር ዳዊት 118 ፍቅዲ 9 ኣብ ሃብቲ ይውከሉ ዝብሎም ኢዮብ 31-24 ኣብ ሓይሎም ኣፅዋሮም ይውከሉ ዝብሎም ድማ ቀዳማይ ሳሙኤል 17-45 ከም ዝሎም ንሪኦ ዘለና ነገስታት ኣብ ሓይሎም ኣብ ኣፅዋሮም ኣብ ብዙሕ ሰራዊቶም ዝምክሕሉ ዘለዉ እዋን ንዓና እዚ ኣብነት ኣብ እግዚኣብሔር ኣይተወከሉን እቶም ከይቋረፁ ሙሉእ ዕድሚኦም ብዛዕባ ኩሉ ዓበይትን ንኣሽቱን ይኹን ከበድትን ቀለልትን ጉዳያት ዝውከልዎ ግና ማዕለያ ዘይብሉ ስጋውን መንፈሳውን ረብሓ እዮም ዝረኽቡ ማለት እዩ እቶም ንእግዚአብሔር ዝውከልዎ ማለት እዩ ከይቋረፁ
እንታይ ይኾኑ ይብሎም ኣብ ተረብሓ ክነግረና እንከሎ ብፁዓን ይኾኑ መዝሙር ዳዊት 84 ፍቅዲ 12 ኣብ እግዚኣብሔር ምድሓንን ምንጋፍን ይረኽቡ ካብ እግዚኣብሔር መዝሙር ዳዊት 22 ፍቅዲ 4-5 ካብ ጉድኣት ይሕለው መዝሙር 44 ፍቅዲ 5-6 ኣይሓፍሩን እዮም መዝሙር 22-4-5 ጽኑዓትን ድልዱላትን ይኾኑ መዝሙር 20 ፍቅዲ 8 ኣብነት የዝብል ዘለኹ ረድኤት ይረኽቡ መዝሙር ዳዊት 28 ፍቅዲ 7 መንፈሳዊ ሓጎስ ይጎናጸፉ መዝሙር 28 ፍቅዲ 7 ኣይናወጹን መዝሙር 125 ፍቅዲ 1 ብጸጋ ይኽበቡ መዝሙር 32 ፍቅዲ 10 ቃል እግዚአብሔር ኣብ እግዚአብሔር ክንውከልን ክንምዕቆብን በተደጋጋምን በአጽንዖትን እዩ ዝእዝዘና ኣብ እግዚአብሔር ክንውከል እዚ ከዓ ንኻልኦት ረብሓ ዘይኮነ ንረብሓና ምዃኑ ምፍላጥ ተነስተብለን ንዓይ ንረብሓይ ንእግዚአብሔር ዝውከሉ ኣነ ንዑ ዝገብረሉ ነገር ስለ ዘለኒ ኮይኑ ይኮነን ታይዳ ኣነ ምእንቲ ክረብሕ ኣምላኽ ካብቲ ዘይውዳእ ሃብቱ ጸግኡ ሰላሙ በረኸቱ ሓይሉ ተኻፈልቲ ክንከውን ብኡ ከዓ ክንነብር ኩሉ ግዜ ስለ ዘደልየና እዩ ካብኡ ክንውከል ዝደልየና ዘሎ ካብኡ ክንርብሕ ስለ ዝደልየና እዩ ኩላቶም ቅዱሳን ብፍላይ ከዓ ቅዱስ ዳዊት ኣብ እግዚአብሔር ምውካል ጥበብን ባህታ ነበረ ሃብታምን ነበረ ስለዚ ድማ እዩ ኣብ እግዚአብሔር ውከል ኢሎም ይእመኑ ነበሩ ስለዚህ ኣብ እግዚአብሔር ክውከል ዝኽእል ግና እቲ ብፍርሃት እግዚአብሔር ዝጠበበ ሰብ ጥራሕ ስለ ዝኾነ ትውክልትን ኣብ እግዚአብሔር ንምዕዛዝ ብፍርሃት እግዚአብሔር ዕዙዛት ንኾኑ ሰዓት ከመይ ኣለኹ ብመርጌታ ነረኹም ገይያ ዘለኹ ራይ ኣቦና ኣብ መዝሙር እሞ ክንዝምር እሞ ካብኡ ናብ ጉባኤና ክንምለስ ኢና ቃለ ህይወት የስማዓልና ራይ ንመዝሙር ዝተዳለኹም ከለኹም መዝሙር ተዳለነ መዝሙር ዝተዳለና ብፍላይ ከዓ ቅድሚ ሕጂ ዘሚርና ዘይንፈልጥ ከዓ ቅድሚያ ኣራይ ግዜና ንጠቐመሉ ስማዕ ኣለኹ ደ እንድሕር ዝምር ደየልና ኣቦና ንኽዝምር ኣራይ ጽቡቕ ኣራይ ሉላ ወሉላ ኣራይ ጽቡቕ ረሽ ኣራይ ተርሓስ ሓፍትና እውን ኢድካ ሓፍ ኣቢል ከለኺ ኣራይ እስም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ አምላክ መዝሙሬ ክጅምር በገና የልዕል ኣለኹ ትብል መዝሙር በገና የልዕል ኣለኹ ዓሰኔት ዝተረፈ ከበሮ ተናትል እምብታ ብቕኔ ማለት ውዳሴ ክዘምረሉ ንእግዚአብሔር በሓድሽ መዝሙር ምስጋና ከናዲ ከተውዕ ስሙ ኣይርብርብን የኬና ተላዒለ ክውርውር ድምፂ ምስጋና ከናፍረያ ፈልፊለ ተላዒለ ልሳነይ ተመስክራላ ብርሃን
عجيبة تلاعيلة إغرنا بقدس مقدسك إنه انكسا كسكس تلاعيلة كمبرت كلا بفرس بمسكانة يملالس نحبرن مسكانة نحبرن وداسي نحبرن عملخو نحبر قبائي بكنا يرئل الله وسنيت زترفه كبروا تناتلم بتا بغني مالت وداسي كتمر لونك سابير فحدش مزمور مسكانا كان دي كتوسم عيرب بني كنا كزمري هوتي فور ينسفر لبي في تمدى نسيتو كزمري تسازي حقاسي وني من باري مسوتهم كزمري وشتي سلام مليئو بتكا هذه واتو كزمري سلالم كخوناكو فغري عشيرو نحبرن مسكانا نحبرن وداسي نحبرن عملفو نحبر بقبائي كمسكن كسل نحبرن مسكانا نحبرن وداسي نحبرن عملخو نحبر بقبائي بقنا يلقل علخو عسنيت زترفي كبرو تناتل امتا بقني مالت وداسي كزمر اللونك صابير وحدش مزمر مسكانا كنادي كتسوع سمو عربربني كنا على هوت يسمع لنا زماري ملاقت يسمع لنا لولا حبتنا آمين له زمر له نباري بحدار بدك حقوسي آمين بقنا يلعلا له عسني يزترفه نابلت حبتنا بفلايتن عند ملأخت خاء نحبر نمسقانا نحبر نوداسيه نحبر نعملخو نحبر عقوبائه قرم زخوانا نعملخو مزمري دقيمة زماري ملأخت يسمع لنا أبونا داويد بتي عسرت أوتار مزمور زلوه غير خمس جنو قدس بيت خريستيان بفلايت مزمور داويد 250 أبت موداتا زعينة مسجاناتات نعملوه مسجانا بسفيه زلو سلازي نعون حبر نمسجانا نعون حبر نوداسية نعون حبر نعملوه نعون حبر نابقبائي سلازي إذا مزمور زلو من عنان تايو كن مبالنا منشينا إذا مزمور زي انتايو مستزلنا جزيه أبزنا 4 نعون حبر نمسجانا نعون حبر نوداسية نعون حبر نعملوه نعون حبر أبقبائي زبلا ها أنت تقصي كلتف لنا كلتف لنا أنا بمرقة هيوت الراهي وتعبتنا وخفتني أبزيا مزمور ويت كم تصمم مزمور 204 هو داويد أوكي 204 33 الراهي أبناي مسجانا أناتي مالتي هو بهيوتو خلوخم نزقابهر زمر كسعل زلوخو نعملاخي يمسجن قال سقع 35 سوري قالات بهي بلو بزقابهر حقوس إيه حتى عنك مدري يطفئوا رأساوين دقيم أيحلو نفسي نزقابهر بارخيو هللويا عليه وتسمع لنا مزمور كم جاء هو تحبتنا
204 33 كساب 35 35 قال هيوت يسمع لنا حراي ترحس حبتنا ترحس ولدو يتكحف كلخنا هجرت خو حراي ممهر سارة أبوي ما جيت أبتا مذهب كبلاعك أركن أبت إن مزمور داويت 95 قصر حدا يرجع بسخن تنبيبكم لي مزمور داويت 95 قصر حدا هو حراي أوكي كم بباخ إليه هجي نون እግዚአብሔር بحقوس نزمر نخوهي مدحنا ألل نبالالو بمسكانا بقدميو نبصع بمزمور ألل نبالالو سير እግዚአብሔር آمين قال هيوت يسمع لنا جيدنا حبتنا خا بتكست داويت مزمور داويت شوعات 10 شوعات سديد هلنا لا من ذنب بلنا مصحف زوصه مزمور داويت شوعات 10 شوعات ما نخم ببابنا حجي الله الراي نزغابير كم صدقو خمسجنو نتي لعل نسم نزغابير كزمرلي متعام صبق حراي نعملوه نقاب قبائي زبلالوا نعون حبر نعملوه نعون حبر أب قبائي حتى تا عملوه بالزلانا محبر كقد فاهمو أب إبراويان معرف 10 حموشتن بزعباتا نعون حبر أب قبائي مالت قويتا بزح عندي كلتوي سلسته بسمين تتأكبوا ما بتزلمن وانت تسامعوا أنا خاب ما أخلو مالو هيلو تناي حبرت أقلقلوت تناي حبرت عملوه تناي حبرت مزمور تناي حبرت صلوت كساب كندي أو كن مجزابير قبول كم زخانة بزمة سرت غير خا حواري قدس باولس انتهي زبل إذا خاطها معلتتي أتقرب كم زلا أصبيكم تري لهم مو نحد حدنا نمع عدنبر قلياتهم لماد كم زقبرو أخيبانا عين حدك نحد حدنا نمع عاد أمبر قلياتهم لماد كم زقبرو قبائنا عين حدك جيل سلازي بزخوانا يخون مخنيات كابت حبرت قبائنا كنفل كم زي بلنا يقالك زاهر زمعدن حانت تقصي أبتا نعملوهوت بالزلا نعون حبر نعملوهوت بالزلا حانت تقصي ملالبات انت ايترسعوني هما كملوخ ابزبل سفي حرينا نيرنا كملوخ نتعابي قويتا ابتبل مزمورنا بزعبان اكزابير مملح بزح تقستات رينا نيرنا كابا خنرين نخلينا كانتكم تقصى بيهن دياني راما إبراويان 10 حموشان إبراويان 10 حرح نحاد حدنا نمع عادنبر قلياتهم لماد كم زقبرو قبائنا عين حدك كاتم هراي أبتا كملوخو نعون حبر نعملوخو هراي جزينا نمقطاب زاكل حواريا باولوس أب قدامي تيموثيوس شدشتن تايزبل جناخه أملوخو مسي أخلن نمبال عبر بهايو أملوخو مسي أخلن نمبال عبي ربها إيو سلازي تا أملوخوت بالقالي ناوسي نازلنا بحبرات مملاخ بحبرات نجزابير مسجاد زبل يتقالل سلقالاتو جزابير استمسجنا يخون مستي جزينا هنكيد منتي ترحاس حبتنا ترحاس ولدو تسمعنا نتلخي إدك حفاب بالكلخي
ميتي خزلخ سمعك كالنا حراي سلقالاتو እግዚአብሔር አብዝተዓመ ክዳሃን ትራሓ ሰሓብትና ክንሰምዓኪ ኢና ካብዚ ናይ ሎማዓንቲ እንታይ ነይሩ ጉባኤና ምናልባት ድሕር ኢልና ዝኣተና ክንህሉ ንኽእል ኢና ሎሚ ፍርሓት እግዚአብሔር ዝግለጸሉ መገድታት ኣብ ዝብል ብቕንዕና ምምልላስ ብቅድስናን ንጽህናን ምምልላስ ካብ ዝብሉ ኣርእስቲ ኢና ቀንዳ ተኪርና ኣቦና ቤቀሽ ተስፎም ክገልጹልና ጸኒሖም ስለዚ ኣብቲ ዝተጸናሕናዮ ሎማዓንቲ እዚ ተረዲእኒ ንብሎ ዝተረዳእና ነገር ከምኡውን ኣብዚ ገላልጻ እዚ ወይ ኣብዚ ኣይተረዳእናን ወይ ምግላጹ ተረዲእና ከመይ ጌርና ከም ነተግብሮ ብሂወትና ግን ሓበሬታ ወይ ምክሪ የድልየና ንብሎ ነገር እንተደኣ ሃልዩ እታ ግዜና እንጥቀመላ ናይ ጉባኤ እቲ ግዜ ናብ ጉባኤ ወፍዮ ኣለኹ ኣቦታትና ከዓ ተዳልዮም ኣለዉ ንዝኾነ ሕቶ ንዝኾነ ርእቶ ክቕበሉን ክምልሱን ማለት صار حتى إذا حتى حنت نيشتغل بالصلاة ملصق أنا جت أنا أطلع انسدست እግዚአብሔር ዘይውከሉ ሰባት ኣብ ሃብቶም ኣብ ሓይሎም ኣብ ገንዘቦም ካብ ዝውከሉ ክልተ ኣብነታት ኣብታ ተሓሞዳታ ዘላ ኣብ ሓይሎም ካብ ዝውከሉ ዝብል መዘሙር ኣሎ حراي ኣቦና እዚአን ንእግዚአብሔር ገዲፍካስ ኣብዚአን ጥራይ ምውካል እንዲን ዘመልክተና ዘሎ ኣብታ ኣብ ሓይሎም ካብ ዝውከሉ እታ 45 ቀዳማይ ሳሙኤል 17:45 ኢልዋ ዘሎ ናይ ጎልያድን ናይ ዳዊትን ኣብነት እያ ጎልያድ ኣብ ሓይሉ ተመኪሑ ነቶም ኩሎም ሰራዊት እስራኤል እውን ኣርዒድዎም ካብ ዝነበረ ትውክልቲ እግዚአብሔር ስለ ዝገደፉ ቅዱስ ዳዊት ግን ንእግዚአብሔር ተወኪሉ ኣጽዋር ብዘይመጣጠን ኣካላዊ ብቕዓት ብዘይመጣጠን ልምዲ ብዘይመጣጠን ነቲ ዘይሰዓር ዝመስል ዝነበረ ክስዕሮ ከሎ ንሪኦ ንስኻ ብከምዚ ተመኪካ ትመፅን ኣለካ ኣነ ድማ እቲ ኣምላኽ እስራኤል ጎይታ ሰራዊት ንዕኡ ተወኪለ መፀካ ኣለኹ ክብሎ ከሎ ኢና ንርኢ ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 24 ድማ ተሪእና እታ ምዕራፍ ኩላ አንብብዋ እሞ እቲ ቅዱስ ዳዊት ብምኽሪ ኣምላኽ ብረድኤት ኣምላኽ ዝመላለስ ዝነበረ ኣብ ዕለታት ሓደ እዋን ግን ናብ ብዙሕ ህዝቢ ኣትዩስ ካብኦም ክንደይ ሴፍ ከልዕሉ ይኽእሉ ክንደይ ክዋግኡ ይኽእሉ ብዙሕ ሰራዊት ክንደይ ክህልው ይኽእሉ ኢሉ ቁፀርዎም ዝበለሉ እዋን ነይሩ ቁፅሪ ምስ ቆፀረ ከዓ ነቶም ኣማኸርቲ ናይቲ ሰራዊቱን ከይሰምዐ ግደፍ እናበልዎ ኣብ ሓይሊ ሰራዊት ክምካሕ ጀሚሩ እግዚአብሔር ክቁጥዖ ከሎ እሞ ብኡንብኡ ግን ተጣዒሱ እቲ ዝገበሮ ሕማቕ ምዃኑ ናብ እግዚአብሔር ግን በታ ትምክሕቲ እቲኣ መቕዘፍቲ ክወርድ ከሎ ንርኢ ኣብ እስራኤላውያን ከዓ ክሳብ 70,000 ዝኣክል ሰባት ሞይቶም ምክንያቱ እታ ዝመረፃ ምርጫ ኣብ ክንዲ ናብ ፀላእቲ ዝወድቕ ምርጩ ኮይና ድሓራይ ግን እግዚአብሔር ኣብ ክንዲ ካብ ሰብ ዝወድቕ ሲ ናብ እግዚአብሔር ቁጣዓ ይሕሸኒ ኢሉ እግዚአብሔር ቁጣዓ መዓሰዲሉ ፌራ መፅዩ 70,000 ዝኾኑ ሰባት ምስ ቀተለ እግዚአብሔር ናብ ኢየሩሳሌም ገጾም ምስ ቀረቡ ሽዑ ያኽለካ ሴፍካ ናብ ቦታ ኣመለሳ ክብሎ ከሉ ነቲ መልኣኽ ዳዊት ግን እቲ መከራ ዘምፅእ ኣነ እየ ስለዚ እዚ መቕፃዕቲ እዚ ናባይን ናብ ቤተይ ክኸውን ነይርዎ ኢሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንስሓ ከሎ ኢና ንሪኦ ቤኹም እቲ ሓይሊ ብሓይልኻ ምውካል ምስ ፀላእትኻ ምስ ትገጥም ስዕረት ከም ዘጋጥመካ ጥራይ ሕጂ ብግል ንርአያ እሞ ብመንግስቲ ደረጃ ብሰራዊት ደረጃ ከይረኣናያ ብግልና ኣብ እግዚአብሔር ተዘይተወኪልና ኣብ ዘረባና ንዕንቀፍ ኣብ ተግባርና ንዕንቀፍ ኣብ ሓሳባትና ንዕንቀፍ ኣብ ብዙሕ ነገር ንዕንቀፍ ንወድቕ ማለት እዩ እንተደኣ ኣብ
ኣነነት ተመርኩስና ማለት ኣብ እግዚአብሔር ተመርኩስና ግን እግዚአብሔር ህላዊኡ እንተደኣ ተወኪልናዮ ጥበብ ናይ ምዝራብ ናይ ምሕሳብ ናይ ምግባር ይህበና ማለት ስለዚህ ነዚ ኣቁል ክምላእ ኣለደሞ ሕቶ ወይ ርእቶ ወይ ሓሳባት እውን እንተለኩም ዝያዳ ፅቡቅ ኣገላልፃ ዘለኩም ትልወሰቱም ብመርገዲ ኣቁል ተተወሰሉ ፅቡቅ ነይሩ ቃል ህይወት የስማዓልና ኣቦና እቲ ግዜ ናይ ጉባኤና እዩ ከምቲ ኣብ እግዚአብሔር ዘይውከሉ ሰባት ኣብ ምንታይ ከም ዝወከሉን ሳዕቤናቱን ክትገልጹልና ዝፀናሕኹም እቲ ምድሕሪ ስዒበን ዘለዋ ከኣቲ ኣብ እግዚአብሔር ምውካል ዘለዎ ረብሓ ንእግዚአብሔር ምፍራሕ ዘለዎ ዝህበካ ጸጋን ሓይልን እዚአን ከዓ ንኣንፊ መገድና ኩላህና ክነስተብህለለን ማለት ብሕፅር ዝበለ ኣገላልፃ ብፁዓን ይኾኑ ካብ እግዚአብሔር ምድሓን ምንጋፍ ይረኽቡ ካብ ጉድኣት ይሕለው ኣይሓፍሩን ጽኑዓትን ድሉላትን ይኾኑ ረድኤት ይረኽቡ መንፈሳዊ ሓጎስ ይጓናፀፉ ኣይናወፁን ብጸጋ ይኽበቡ እዚኣተንስ ጽሙቕ ዝበላቲ ንምንታይ ኢና ናብ እግዚአብሔር ንውከል ንምንታይ ኢና ፍርሓት እግዚአብሔር ክህልወና ዘለዎ ዝብላስ ብንጹር ተቐሚጠና ኣለዋ እሞ እቲ ግዜ ግን ናይ ጉባኤ ዝኾነ ክሓትዎ ወይ ክገልጽዎ ዝኽእሉ ብዙሕ ክህልዎም ስለ ዝኽእል ንጉባኤ ክንጽበ ድሓን ቃል ህይወት እስማዓልና ኣቦና ቀሽ ተስፎም በናቀሽ ጌታ ኩልኹም ቃል ህይወት እስማዓልና ካብዚኣ እንታይ ተረዲኤ ንኽምልስ ንእሽተይ እግዚአብሔር ተመስገነ ይኹን ውክልናናስ ብነፍስና እንተደኣ ከም ዝኽብልዎ ፀንሑ ኣብ ህይወትና ዘሕለፍናዮ ዕድሜታት ዘሕለፍናዮ ዕድሜታትን እቲ ሕጂ ዘለናየን በበይኑ እዩ ምክንያቱ ቅድሚ ሕጂ ኩሉ ባዕልኻ ትገብሮ ባዕልኻ ተሳልጦ ብሓይልኻ ወይ ብትምህርትኻ ወይ ብሃብትኻ ወይ ብመልክዕካ ብኩሉ ነገራት ህዋሳት ናይ ህይወትካ ኣፈጣጥራኻ ይመስለካ ዋላ እኳ ፈጣሪኻ ኣምላኽካ ምዃኑ ተፈለጥካ ግን ትውክልቲ ኣባኻ ኣብ ሓይልኻ ኩሉ ነገር ትገብሮ ይመስለካ ምክንያቱ ዓንተ ወይ ጥቕስ ኣቢሎማ ነይሮም እቲ ንባዕሉ ጥዕናናስ ኣብ ነፍስና ንውክሎ ድሕሪ ደቂቕ ከዓ እንታይ ከም ንኸውን ኣይንፈልጥን ኢና ወይ ንዓመታውን እንታይ ከም ንኸውን ኣይንፈልጥን ሕጂ እዚ ሓሊፉ ግን እቲ እንዳሓደርካ ቃል ኣምላክ ክትጥዕም ምስ ጀመርካ በቲ ዕድሜኻ እውን ኩሉ ነገራት ናይ ኮንትነት ኮንቱ ምዃኑ ሕጂ ኣብ እግዚአብሔር ውክልናኻ ተደኣ ኮይኑስ ኩሉ ለካ ማለት እዩ ኩሉ ለካ ኣብ እግዚአብሔር ውክልና ድሕሪ ዘይብልካ ግን ትውክልትኻ እሱ ድሕሪ ዘይኮነ ግን ኣብቲ ሃብቲ ዘለዎ ጭንቀት ኣለዎ ኣብቲ መልክዕ ዘለዎ በራሲ ኣለዎ ደይ ምድቃስ ኣለዎ እናቲን ኩሉ ነገርሲ ኮንቶ ኾነካ ማለት እዩ ሕጂ እንተደኣ ምስ እግዚአብሔርካ ሃሊኻ ግን ነቶም ብዝያዳ ኣለና ብዝብሉ እስኻ ትበልጾም ብምንታይ በቲ እግዚአብሔር ኣብ ውሽጥኻ ብምባሩ በቲ ኣምላኽካ ብምፍላጦም ብምጥዓሙን ነዚ ብልጫታትና ኣዝዩ ጽቡቕ ምዃኑ ይርዳእካ ትውክልቲ ሓደ ግዜ ሓደ ሓውና ይምህር ነይሩ እታ ብእንግሊሽ እኳ ረሲዐያ ናይ ታይታኒክ ሙቪ ታይታኒክ ዝተሰርሐሲ ብኣዝዩ ድኑቕ ዝኾነ መሳርሕን ብዙሕ ዓመታት ዝወድኣሎም ጉዳያት ሕጂ እቲ ሰራሕያ እንታይ ኢሉ ተመኪሑ ይብልዎ እዚኣሲ ኣምላኽዋን እንተኾነ ኣይግምጥላን እዩ ዝብል ዘረባ ተዛሪቡ ማለት እዩ ቆሞ ዓይነት መድረኽ ከም ዝነበሮ እታ ታይታኒክ ከዓ ንብዙሕ ግዜ ሰብ ተፀቢዋ ብዙሕ ግዜ ከዓ መዓት ህዝቢ ፅዒና ትኸይድ ዝነበረት ከዓ ኣብቲ ተበጊሳቶ እተዓርፈሉ ዝተባሃለ ቦታ ከይበፅሐት ከላ ብሓደጋ ብግጭት ናይ በረዲ ንምንታይ እዩ ኮይኑ ተጋጫ ማለት እዩ ሕጂ እግዚአብሔርሲ ነቶም ኣብኣ ዝነበሩ ሰባት እግዚአብሔር ከም ፍቃዱ ማለት ባዕሉ ይቀበሎም ካብዞም ኩሎም ግን ሓንቲ ወፅያ ሓንቲ ሰበይቲ ኣተሪፋ ካብቲ መዓት ህዝቢ ፅዒና ዝነበረት ሕጂ እንታይ የረዳእካ ነታ ከምኣ ኢሉ ዝሰርሐ መርከብ
ዝተመክሖ ንዕኡ ዓብ ትምህርቲ እዩ ንዓና ከዓ ኣዝዩ ዓብ ትምህርቲ ይኾነና እሞ ውክልናና ኩሉ ነገራት እንገብሮ ንሰርሕ ኣቲና ንምውፃእና እኳ እሱ ተዘይፈቒድዎ ንግሆ ወፂኻ ገዛኻ ከይትምለስ ክትኽእል ኢኻ ሎሚ ጥዕና ሃሊካ ንፅባሒት ዘይክህልወካ ክእል እዩ ስለዚ እቲ ብምሉእ ንውከሎ ንሓስቦን ኩሉ ነገራት ንንቀሳቐሶ ዘበለ ሂወትና ብምሉኡ እግዚኣብሔር ተዘይሓሊፍዎ ምክንያቱ ኣብ ኣየር ክንስቀል ከለና እግዚኣብሔር ወኪልና ኢና ንኸይድ እምበር ኣየር ዝኣክል ተንጠልጢልካ ክትሓስቦ ከለኻ ሓደ ግዜ መገሻኸ ሓሰብካ ከለኻ ክትሓስቦ ከለኻሲ ከምዚ ኢላ እንተዝትወድቕሲ ኣብ ከምዚ ዓይነት ዶ መኣተወት ኣብ ከምዚ ዶ መበለት ኢላ ሓስብ ኣነ ሓደ ግዜ ክርኢ ከለኹ ዝምውታት ብኣየር ንኸዶሲ በቃ ሙሉእ ነፍስናስ እግዚኣብሔርሲ ኣሚንና ኢና ዳኣ ንስቀሎ እምበረይ እንታይ ትኸውን ኢልካ እንድሕር ሓሲብካ ግን ንእምሮ ዘናውፅ እዩ ምክንያቱ እቲ ኣእምሮ ዝሃበ እግዚኣብሔር ነታ ኣየር ንኽትስራሕ እሱ ዝገበረ ባዕሉ ምዃኑ ትርስዖ ኣለኻ ማለት እዩ ነቲ ውክልናኻ ኣብቲ ኣየር ወይ ውክልናኻ ኣብቲ ፓይሎት ጠራ ጌርካ እሞ እቲ ትምህርቲ ኣዝዩ ንሂወትና ብዝነበርናዮን ብዘለናዮን ብሕጂ እውን እንኸዶ እንጓዓዞ ዝምህር ትምህርቲ እዚኣ ተረዲኣ ኣነ ኩሉ ውክልናና ኣብኡ ክንገብር ካልእ ሂወት ተስማዓልና ምናልባት ብሰፊሑ ተዘይገለፅኩ በቲ ዝርዳእኒ ንእሽተይ ዓቕመይ እዚኣ ገልፅ ኣቦና ቀኒየለይ ካልእ ሂወት የስማዓልና ካልእ ሂወት የስማዓልና መኣዛ ቅዱሳን ሓብትና ሕራይ ካልኦት ካብዚ ናይ ሎሚ እዚኣ ተረዲእና ወይ እዛ ኣይተረዳእና እንብሎ ብክልቲኡ መዳይ ርእይቶ ሕቶ ርእይቶ ተወሳኺ ሓሳባት ነቐፌታዊ ንኹን ኣቦና ሂወተይ ንእሽተይ ኣነዊና ሕራይ ሂወት ሓብ ንእሽተይ ሓሳብ ኣላትኒ ምስኣኻ ሕቶ ኣላትኒ ክትበርሃለይ ዝደሊ ማዛ ሓፍተይ ኩሉ ገሊፃቶ እያ እቲ ዝገርመካ ክስተንትን ከለኹም ግን ብዛዕባ እዚ ብቕንዕና ምምልላስ እቲ ብቅድስና ብንፅና ምምልላስ እዚ ናይ ኣምላኽ ስራሕ ሲ ብጣዕሚ መቸም መድሃንያለም ተመስገነ ይኹን እየ ዝብል ኩሉ ግዜ ሕጂ ከስተንትኖ ከለኹ ዛብ ናይ ሶሻሊዝም ሲ ኣምላኽ የለን ክብሉ ከሎስ እዚኣ ኩላ ስለ ዘላ ንዕኦም ስለ ዝትንክፍ እዩ ወዲ ሰብ እንድሕር ምስ ኣምላኽ ተፀጊዑ ሲ እዚ ኩሉ ክንመሃሮ ዘምሰመ ኣብ ምስኡ ተፀጊዕካ ነዚ ኩሉ ክትገብር እንድሕር ክኢልካስ ነቲ ንሳቶም ዝብልዋ ኣንፃር ብናቶም ክስታይ ኣይድግፍን ስለ ዝኾነ እዩ ኢለ ከስተንትኖ ፀኒሐ ኩሉ እቲ ብቅልፅምና ሕጂ ዝሕና እውን ወሪዱና ዘሎ ኣነ ኣብኡ ስለ ዝነበርኩ ብቅልፅምና ኢልና ኢና ዓወትና ሓፋሽ እንዳበልና ኢና ነብል ነርና ግን ተለኪብና ኮይኑ ስማዓን ሕጂ ነዚ ከፅንዖ ከለኹ እዚ ህዝብና ወሪድዎ ዘሎ በትናታቶም ዘይና ኣምላኽ ዘይምባል ኢሎም ዝገብርዎ ዝነበሩ እቲ መሪሕነት ጎዲኡና ይብል ከስተንትኖ ከለኹ at the same time ከምኡ እንዳበሉ ግን ዝገርመኒ ተሎ ኣብ ቁርብተይ ከተብርሁለይ እውን ደሊ ኣብታ ሞት ክትኮን ከላ ወይ ኣብታ መርዓ ክትኮን ከላ ወይ ኣብታ ጥምቀት ክትኮን ከላ ግን ናብታ ቸርች እዮም ዝኸዱ ሕጂ ንሱ ክስታይ ገብረኒ ቁርብተይ እዚ ንክተንብብ ከለኻ እዚ ክትመሃር ከለኻ ሲ ተመስገን መድሃንያለም ኣነ ናይ ብሓቂ ሓደ ግዜ እቲ ፍርሓት ናይ እግዚኣብሔር ቅድም እዚ ኣብኡ ኣብቲ ኣምላኽ እዚ ባይብል ከይፈለጥ ከለኹ ምስ ሕዋትካ ገለ ክትበኣስ ከለኻ በስታት ፀርፅር ትሳረፍ ከምዚ ትብል ሕጂ ግን ወይ በስመ መንፈስ ቅዱስ ሓፍተይ እንድያ ድሓን መድሃንያለም ትዕግስቲ ግበረኒ ኢልካ ግድፍ ተብሎ ሓወይ እንዲልካ ሲ ነዚኣ እኳ ትምህረኒላ እየ ዝብል ኣነ እቲ ናይ ኣምላኽ ሲ ከምቲ ዝበልኩሞ ጥራይ ምምሃር ምንባብ ዘይኮነስ ንንእሽተይ ውሰዱ ኣብ ግብሪ ውዕልዎ ክብሉና ፀኒሖም ኣቢቀሺ ተስፎም እሞ እዚኣሲ ብጣዕሚ ተመስገነ ይኹን ሕጂ ታሕተይ ዘላትን ንቁርብተይ ከተብርሁለይ ዝደሊ ኣብታ ናይ ቅንዕና ካብ ቃል ንቅንዕና ካብ ቃል መንፈስ ናይ እግዚኣብሔር ኢና ክትፈልጦ ክትርእዮን እንኽእል ኢሉ ሕጂ ኣብታ ኤስያስ ከንብብ ከለኹ ሲ ከብላሞ ኤስያስ 32 ሪፈረንስ ይብኩምና ሲ ኣብኣይ እንዳንበብኩ ከለኹ ስካዕ መጨረሻ ኣንበባ ነይረ ሲ ኤስያስ 32 እያ 16
حجي سقع نسان إنه السيكونات حكي إسيا سلاسان كلتن 16 سقع يسراوني حجي قربتي أبي بتاع 16 كلها خم ببعضه هري عم بيه شعوق قنعنا أب ندري بدا كسفر صدقون أب فريو شبعات كنبر إيو قبري صدقن سلامن فري صدقون هدأتن دحنن نزل عالم كخونين هزبي أب محضر سلامن أب بايتا دحنن أب هدو بوتاتن عرفتن كنبر إيو جناخي دور ببرد كودق تاخة تماون أزياخ كتوارد يا هجي تحطي زلاب زياء أتم أبقى كل مايات التزورون نأجر بعراين أدقن التفنون بصانيهم إذا أصلا من تعتملكت قربتي كتبره لي دليله هراي يسمعنا له بغش تسفهم نباهم معروف الليل كامل أساس بغن عنا من ملاس نجاب من ملاس نجاب فرات كم دلنا هذا ملكة النبي هذا اللي حكي ده هو تهبتنا تام عرف اسكت جميع ميتال لخ مثلا إن سمعكنا لنا سوري وميت تسقيني حب سوري تام عرف أبتا مصحف لنا توهبنا إسياسة لسان كلتن 16 نتا 16 دابكوس تا أبتا إسرا زلا أنا عيمور كستاجيراتني أتم أبتقى كل مايات التزرعون نأجر بعراين أدقن التفنون بتصعنيهم حج زي اسمس بنتايات التححز نعنس انتايا خميلات يا قرتي خالا ابتزولو ناي فرحات زغابير اندي زحت ناي قال زغابير اندي زبلنا زلا بتاع 16 قدس صدقن سلامن فرن كلوانا اندي زنغرنا زلو ابتاع 18 حزبي المحضر سلامن ابايتي دحنن اب حدو بوتان عرفتن كنبريو جناخي دور ببرد كودق تختماون أزياخ وارديا أتم حجي أتم أبتقى كل مايات التزورون نأجر بعراين أدقن التفنون بصاني التفنون بصادهم حجي أبتنتاني أبتكون أبتنتاني خمسة عيناجن يوا أبطأ كل ما يتزورون نأجار بعراين أدقن التفنون انتهي نيرهم كينهم أبعرن أدقن انت تاريخيو هو نعادل أسرات زنبرمون انتهي قبر له مالو فتحي قبر له مالو نسعى يهبوه مالو بمسلا على سنة بدك سبعة من زقبري مبزحة جزء أدقي وي أبعرك أبزح شرنيم أدقي بقلي قلقن أب شيخا أبناء سعر بوتا يسريهم تاتخذ كل نبي يعتمل كذا الله خابتي مجمع ريحنا في عاديات البوتي أخوين يسمعني كن نسأل الناس ذهبوا فتح زوجوا مالت سبع زياتهم كن بصاني من لو مال تستغي ترفسني يفتحوا مالو بصاني من زياتهم لو مال فمزانا قنعنا تخيب أرستنا عندنا حصلت شيء الشزلانديا مدري بدا تسفر صدقون عفراي شعبت كنبري كان عندنا ناس اب كله خووني لكن نجزي ابير نحنا سداينا تماقلتين نخلو ذهبوا هي بنجزي ابير نخلي بمرج انا قل كبزقن عندنا زوصينا خمس لنا هنا اذا من زقن عندنا زو تقبروا كنا كنا بسبسي اب انسساون قبروا خمس خلو اينا نرد اوكي قال لي وتسمع لنا بونا فارستان تاريخيا كابت شعة جن فردن محداسن أتن فردن محدا يعني نساو تردي عبلغ جن ستيل حجسي نعنا زياسي
كمي كم تمهرنا يخفاك بالدلي تركرد عدلي ما تيسي عمنتا إنا خنتقزل لنا حجتي قنعنا هناسي نأكلن زبلون خون يبلون كم يبلنا قنعنا ناسي وجناوي خون يبلون بخونات تدرخ خون يبلون كان عسب كل جزء كما أبنات انتهي ناري إنا يعني نيرنا حتى أبنات درعنا ناي جس داويتن ساولن جس أول سني داويت يتصابوا 5 نبرس داويت فلت نيري رخص منفس مثل حاجروجن اتمام نت رخص منفس كذا ناقو عيلو تسويعو شامبوكو خار من هارمه كرار من هارمه خاني سناي ناقبرلو ناقلقلهم كله ساول جن أبوشت مرو انتي حسب نيرو ورينا حما حسب قتل بتزلو نهار ملكا خلصي بخينات وجي خلا قبو زبل سيت انا وحسب او مرو ماتشو دربي خاص حيتو حجي كم سب كم ريون قالنا اذا قتلك هذا حاسب حما قبلك حما زاربك قتلك هذا حاسب ترفسي حما ولا زاربك جز نزين تخقبر يا خمس قبرلو زي بعل منتاي كوينين نيبلو زينا نبل نحنا حج انتي نقبر لنا نفلا لنا مالك اب قدم خونت نأتو لنا كم زي تزيجر لنا خمزنا قبر ملس زلو قنعنا نقبر لنا قنعنا تخوينا دي نخلو نمن خمس بوتات زبلو صبو قبر نمن نمان Thank you أبنا قالي وتسمعنا أبي مرقيتها قرب وصغلا زياد تنتاني خليها ساياس እግዚአብሔር መስገን ጽቡቕ ተመሊስ እንዲ ቦና ቲ አማያት ዝዘርእ ቶም አማያት ዝዘርኡ ብዙሕ ግዜ ማያት እንታዮም ዝገልጽዎ ኣብቲ ትርጓሜሲ ክምለሰካ ከይተጸበኻ ግበር ማለት እቲ ትገብሮ ካልኦት ካብ እግዚአብሔር ክትረኽቦ ኢልካ እንታይ እዩ ዝብል ኣብ መክብብ 11:1 እኽልኻ ናብ ማይ ዝርአዮ ይብል ዝራእ እክለከ ውስተ መቃብረ ጻድቃን ይብል ማለት እኽልኻ ናብ ማይ ዝርአዮ ድሕሪ ነዊሕ ግዜ ክትረኽቦ ኢኻ ልክዕ ጎይታ ነቶም ቆራያትን ሓንካሳትን ጽጉማትን ሃቦም እሞ ንሳቶም ዝፈድዩኻ የብሎምን ስለዚ ኣብ መንግስቲ ኣምላኽ ከዓ ብፁዕ ክትከውን ኢኻ ይብል ማለት እቲ ንርሕራሕ ከዓ ንሰብ ጥራይ ዘይኮነስ ጻድቕ ሰብ ንእንስሱ ይርሕራሓሉ ተባሂሉ ንእንስሱ ነቶም ኣብ ትሕቲኡ ዘለው እንስሳውን እዚኦም እውን ህያብ ኣምላኽ የሚሉ ትግቡእ ምክንኻን ዝገብረሎም ምስ ርሕራሕ ዝተተሓዘይ ኣጽቦና ጽቡቕ ገይሮም መሊሶም እዮም ማለት Thank you قالي وتسمعنا تردياتن Thank you ኣሜን ኣሜን ሓራይ ካልእ ሎም መዓንቲ ካብዚ ናይ ሎሚ መደብና እዚኣ ተማሂረ ንብሎ ወይ እዚኣ ይተረዳእኒ ንብሎ እቲ ግዜና ንጠቐመሉ حراي اندحر رئيتو حتون دحرال لنا كنزل لو انا دقائق كنت كملن دحر حتون رئيتون زي بلناغن ابوتات على معدان هيبون بصلوت كعسولنا ابونا بملأك سلام او دمهرتنا بهم ابونا رايا بمرقتا كما يوعدكم كما يمسيكم كلهم قال ايوه تسمع لنا بنا ابو استسفهم هفتنا على اولاد زمركي كم قالوت احوات احد ما نتمزمروا نتخن مهارو زمسنا حسابكم بتغسي تردعكم دستنتمكم مو كتكافلنا زمسكم እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ ኣብታ ቁጥሪ 7 ኣብ እግዚአብሔር ምውካል ትብል ኣቦና ኣቦ ተስፎም ምሂርና ነይሩ እግዚአብሔር ዘይምውካል ኣብ ህይወትካ ኣብ ነፍስኻ ኣብ እኹለ ምውካል ድማ ኣብ ዓለምና ንሪኦ ዘለና ውፅኢት እዩ ኣብ መጽሐፍ ምሳሌ ምዕራፍ 3
قصري حمشتن قصري شدشتن بملؤ لبخا بإجزي أبيهر تأمن أب لبوناخا أي تتسقع أب كل ما قد خانو حسب نسخة أكايداخا كقنع أيو اتموكال اتمئمان كل حدا ترقم زلو أيو بملؤ لبخا بإجزي أبيهر تأمن أب لبوناخا أب كلت كادمان تاي تكبر أي تتسقع أمن دا تتسقع أب تتأمنو إجزي أبيهر تتسقع أمو أب كله ما قد خادمة نعو حسب نسخة أكايداخا كقنع أيو كمتي كان مهارزم سنة إجزي أبيهر أب قدمينات الليو توكلتنا أب إجزي أبيهر تغينو امناتنا أب إجزي أبيهر تغينو أب كند أب لبونانا دما أب إجزي أبيهر انت دا أغينو ساقعنا أكايدانا يقنع سرحنا يصبق زربانا يطعم سرحنا قبرنا دما تيخون سناي يخون مغنياتو أملاخنا من كل صبق سلازخونه اتتوكلنا يون اتتأمننا يون اتتسقعنا يون زلنا بجكا صبق كفؤ يبلون بجكا قدس رخص يبلون بجكا سناي دما أكوي يبلون أما أب إجزي أبيهر بملؤ أب إجزي أبيهر كن أمان بملؤ لبنا أو خنصقع أب كل النقبرة النخدا الندالية دما نعوه كنحسب أما تدخل الندالية تدخل النقبرة تدخل النحسب دما كقنعنا كتصبق لنا كخنا لنا تندالية خنبصحة إجزي أبيهر كل إما أبتتمالي زنبرة لومي زي الله نجاراتنا علمنا ويدما أبتلوم زلو صباح زي هلو انت تتسقعنا انت تأمنا انت توكلنا قنا زيادة زي العلماوي هيوت كسارة أم مدرون نتنو جزء زخون سلام بركة وين عيني ركبني نامو كله تمتانا إذا حجي نخالق نطمتلو زي كونه ننبسنا خنطمتلو ننبسنا تأميتنا انت دعاقنعنا عدي هاجر علم انت يتقول مالتيا تقنع مالتيا اتساقمكو نحنا نخالقوت كنرئي كالقوت دما نعنا خرئيو حديق نترف اما أبرنا نفسنا انت نفرلسي أي متخوننا نرنا كم زبالة هواريا باولوس أب قدامي قرنطوس نحنا دما أب زيابير كن أمان أبو كن تصقع بؤو كن حسب ما كل نجرنا كتصبق دما زيابير نخلنا يحجزنا سلخلو زيابير مسجنا يبصحيو كلهم دما زمن أقل قلتكم يبارف بصلت كنعسو أبنا أبا يستشفم تيا مصحفت اللي تا صلي بأنت السلام قبر لنا باسم الله هذا بسم الله وولد ومنفس قدوس هذا أملاك كم بحدش كل الحزب جاريه أب كله علم
كل عالم النجس زنبل قويتا كل زخنن أملاخنا أبو قويتا مدعنا يسوع كريستوس من سلام حنتي أبوش تقولوا ما أذن الله بس بيت كريستيان اللي منو لنا كلهم قاسوتن حزبن وزح سلام زب وهاب سلام نسو እግዚአብሔር አምላክና ይሞት ጸልዩ ሰማያት ነበር አቦና ስምካይ ቅደስ መንግስትካት እንታ ፈቃድካ ከምታ በሰማይ ከም ድማ ምድር ይኹን ንዕለት እንጀራና ሎማ ሃበና احنا بدلنا بدلنا فتنا قسنا حيدن كبرن زلالمنا كاين ما عندنا زتي مره بنا قدس ገብርኤል መላክ ሰላም ለክልሆ በሕልና ከደህ በስለሆን ድንግል ወደ እግዚአብሔር ጽባት ቆይታ ሰራዊት ሰላም ለክልሆ ንስካንስ ብርክት ይረፍረከ እርሱም ብይ ኦምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ይፍስት ደስ በልካት ማክሰር የለም ነፍቶ ወደ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን قويتانا أباخنا بونو قويتانا أم مدحانا يسوع كريستوس من سلام لمن كان مالك ونقول سلام كل كان يفهمه سلام هذا وجابير بدي كان هذا نفلتو هذا بعد أملاخ يبنى نمو عطرينا الناس كجبرنا جسم كان نسمن طوعنا لنا نسخاف آخر سمعات نبدي لبنا ناب كلنا سلام كاسددنا أبدا عالم زلو نابراناون بسلام حلو نمسفن ذا مدرسي آخر من تانان من كله زبخان سلام حسبه نمكوان انتن احزاب النقربا بتنان سلام هاب من تاناون متاونان موطانان بسلام حلو بدحانن بعرفتن كنهلو وكل سنة يعملوه بفرهاد እግዚአብሔር بحياونت كنبر بحال ودخاب وقيتان بدحانان يسوع كريستوس مسؤول منفس قدسن مسغانان بقبارك كبرن وهو ذلك على كل ساعة نزل عالم آمين دامين قدس እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ ተመስገን ስለዚ ጉባኤ እዚ ተመስገን ስለዚ ሰዓት ዝን መዓልት ዝን ተመስገን ስለ ብህይወት ብጣዕና ሓሊኻ ናይ ጉባኤ እዚ ተኻፈልቲ ዝገበርካና ድማ ተመስገን ትኩሉ ክንመሃሮ ዘምሰና ድማ ክንነብረሉ ብቅድስና ክንመላለሰሉ ኩሉ ትውክልትና ኩሉ ሓይልና ኩሉ ጸጋዕና ድማ ኣባኻ ክኸውን ድማ እስኻ حجزنا بعلنا نفلت النابلنا كي نتفق أبحي لنا كله زلنا توكلنا دما بنفس بسقاب كله خي نخسر توكلتنا السخا عقبانا نسخا مأماننا بخاخو ونسخا ردعنا أبهيوتنا دما نعاخا نفرحنا بقدسنا خنمالالس دما السخا ردعنا نعلم سلام نزازلنا أي حقر سلام حقرنا نهزبنا نقرابتنا دما أما سلام حبنا صمز دما سخاطري أسخات تقبلوا قبرلنا نبوتاتنا نبيات كم تقبل كلمنا أنا تقبل لنا مع زغرر محرز زورر نام نسحانا بقربان زبك من صلاة سبعين قبرلنا برهان الدت كارما بدحنا سلامات صحنا سلام عليكم أخانا مسكنك سلام دم حضرنا بنادينا قدس رنجل مريم مالاد النت ناي ملاك تراد النت بناي نبياتنا هوارياتنا صاركان سمايتاتنا صلاتي تفلينا كم تنهواريات زمهر كايم أب سمايات نبر ربنا نولنا نسوع كلنا سمكاي قدس من قصات نسا فار كام تاب سمايكم دمام تريخنا على تنجرانا لما هبنا احنا نتبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا عسانا دقلنا فارنا نمبر فتنايت اتونا من قصنا حيلن كبرن نزل عالمنا كاين ما امين عزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام لك كله بحلنا غدن كليخي بسقاخون دنكليخي ادي جابير صباح قويتا سراوي سلام لك كله نسرغا نسبرتيخي فركر سخم بركم تسقى جابير مساقي وفسك دس بالكي حتياتنا خسر يلنا نفت ودق يس كرسس منتانا محرت لمن لنا امين يفتح ويسرق دينهم لكن ودا نيس كرسس كان يقا كان سرات يدم ساسي ابسا ولدو لبركسات بران انتم اويه كانت ويد يكونات رون سارقو سنات ببسمكم كونوا فتانون صحن يرسينس بلان سميات زيو مهار النكسس مال عصر تغلت زيو مهار النكسس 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 تصقون ابيك اسيس بصلتك قدس هذا في معكم بدنا تخاي حبكم باكم من القدس كما صالحت تتاهم من تجدنا مريم مهر نكسس وانت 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 تجدنا مريم مهر نكسس بنت جتنا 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 مريم مهر نكسس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይ ናብ ልዕሊ ኩልኹምን ቅጽፍን ድርብን ኮይኑ ይውረድ
ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኩልኩም ዘመን አገልግሎትኩም ይባርክ ብሩክ ለይቲ آمين قال هو تسمع بوتاتنا امتحان حدرو እግዚአብሔር ተመስገነ ይሁን በዘን ስለዝነበር ነጊት ትምህርት ጊዜ እግዚአብሔር ተመስገነ ይሁን ብሩክ ለይቲ ንኩሉ ሰላም ይሕደረና አሜን ኩልኩም ካብ ርሑቕን ካብ ቀረባን ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ ኣገልግሎት ኣብዚ ዘለኹሞ ማለት ኣብ ኩሉ ቁርናዓት ዓለም ኮንኩም ብኣንቃድዎን ብጥብኣትን ክትከታተልዎ ዘምሰኹም ቅድስቲ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበተ ፍታን ይኽፈልኩም ትብል ከም ተሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ንቅዱስ ዕላማ ክንጋባእ ዝፈቐደ ንዝመፅእ ግዜና ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ ብድሓነ ሰላም ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኽበና አሜን آمين قال هو تسمع لنا بروح ليتي آمين نقول لهنا رزنا حتى حتنا نقول لهنا قال هو تسمع لنا